أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ھازىر دەرسىمىزنى باشلايمىز. بۈگۈنكى دەرسىمىز يەنە ئالدىنقى كۈنكى دەرسنىڭ داۋامى. ئىسىم نەچچە قىسىمغا بۆلۈنىدۇ؟ يەنە مۇشۇ ئىسىم ھەققىدە يەنە داۋاملاشتۇرىمىز. بىز ئىسىم دېگەن نېمە دېگەن مەزمۇن توختىلىپ بولغان. ئىسىم ئۆز نۆۋىتىدە سان جەھەتتە، الاسم من حيث العدد، ئىسىم سان جەھەتتە بىرلىك، ئىككىلىك، كۆپلۈك دەپ ئۈچ قىسىمغا بۆلۈنىدۇ. يەنى مۇپرەت ئىسىم، مۇسەننا، جەمئىي دەپ ئۈچ قىسىمغا بۆلۈنىدۇ. ئاندىن بىرلىك ئىسىم دېگەن نېمە؟ ئىككىلىك ئىسىم دېگەن نېمە؟ كۆپلۈك ئىسىم دېگەن نېمە دېگىنىمىزدە، بىر دانە ئەرلىك ياكى بىر دانە ئاياللىقنى بىلدۈرگەن ئىسىم بىرلىك ئىسىم دەپ قارىلىدۇ. ئىككى دانە ئەرلىك ياكى ئىككى دانە ئاياللىقنى بىلدۈرگەن ئىسىم ئىككىلىك ئىسىم دەپ قارىلىدۇ. ئىككىدىن كۆپرەك ئەرلىك ياكى ئاياللىقنى بىلدۈرگەن ئىسىم كۆپلۈك ئىسىم دەپ قارىلىدۇ. ئاندا ئىككىلىك ئىسىم قانداق ياسىلىدۇ دېگەندە، ئىككىلىك ئىسىم بىرلىك ئىسىمنىڭ ئاخىرىغا ئانى ياكى ئەينىنى قوشۇش بىلەن ياسىلىدۇ. مەسىلەن، كىتابۇن دېگەن سۆزنىڭ ئاخىرىغا ئانىنى قوشساق، كىتابانى، ئىككى دانە كىتاب دېگەن بولىدۇ. ۋە ياكى ئەينىنى قوشساق، كىتابەينى، ئىككى دانە كىتاب دېگەن مەنىدە بولىدۇ. بىرسى كىتابانى رەپئىيلىك ھالىتى، يەنى باش كېلىش ھالىتى، كىتابەينى يەنى چۈشۈم كېلىش ۋە ئىگىلىك كېلىش ھالىتى، يەنى نەسبى ۋە جەرلىك ھالىتىنى كۆرسىتىپ تۇرىدۇ. ئەمدى ئۈچىنچىسى جەمئىي. يەنى جەمئىي ئۆز نۆۋىتىدە ئۈچ قىسىمغا بۆلۈنىدۇ. جەمئى مۇزەككەر سالىم، جەمئى مۇئەننەس سالىم، جەمئى تەكسىر دەپ ئۈچ قىسىمغا بۆلۈنىدۇ. ئاندا جەمئى مۇزەككەر سالىم ئەرلىكنىڭ ساغلام كۆپلۈكى دېگەن بولىدۇ. مەسىلەن، مۇھەندىسۇن دېگەنگە ئوخشاش. بىز ئالدىدا جەمئىينى ئىككىگە بۆلگەن، جەمئى تەسھىھ ۋە جەمئى تەكسىر دەپ ئىككىگە بۆلگەن. ئاندا جەمئى تەسھىھ بىرلىكنىڭ قۇرۇلمىسى سالامەت قالغان جەمئىي، جەمئى تەكسىر بىرلىكنىڭ قۇرۇلمىسى ئۆزگەرتىلگەن جەمئىي دەپ بىز ئالدىنقى دەرسىمىزدە بۇنى ئالاھىدە سۆزلەپ ئۆتتۇق. ئاندا مۇشۇ جەمئىي مۇزەككەر سالىم ئەرلىكنىڭ ساغلام كۆپلۈكى، يەنى بىرلىكىنىڭ قۇرۇلمىسى ئۆزگەرتىلمەي قىلىنغان جەمئىي بولۇپ، بۇ بىرلىك ئىسىمنىڭ ئاخىرىغا باش كېلىش ھالىتىدە، رەپئىيلىك ھالىتىدە ئۇنەنى قوشۇش بىلەن بولىدۇ، مۇھەندىسۇنە دېگەنگە ئوخشاش. ئەمما ئىگىلىك كېلىش ھالىتىدە ۋە چۈشۈم كېلىش ھالىتىدە، نەسبى جەرلىك ھالىتىدە ئىنەنى قوشۇش بىلەن بولىدۇ، مۇھەندىسىنە دېگەنگە ئوخشاش. ئەمما جەمئى مۇئەننەس سالىمچۇ دېسە، جەمئى مۇئەننەس سالىم بىرلىك ئىسىمنىڭ ئاخىرىغا ئاتۇننى قوشۇش بىلەن بولىدۇ. يەنى ئەگەر، مەسىلەن، ئاياللىق ئىسىمنىڭ ئاخىرىغا ئېلىپ بىلەن تەنى قوشماقچى بولساق، ئاياللىقنىڭ ئەسلى تەسىنى تاشلىۋەتكەندىن كېيىن ئاندىن قوشساق بولىدۇ. مەسىلەن، مۇھەندىسەتۇن دېگەن سۆزنى بىز جەمئى مۇئەننەس سالىم شەكلىدە جەمئىي قىلماقچى بولساق، مۇھەندىسەتۇننى مۇھەندىساتۇن قىلىمىز، تەنى تاشلىۋاتقاندىن كېيىن ئانا ئېلىپ تەنى قوشىمىز. ۋە ياكى مۇزەككەر ئەرلىكنىڭ ئاخىرىغا، مۇھەندىسۇن دېگەن ئەرلىكنىڭ ئاخىرىغا ئېلىپ تەنى قوشساقمۇ بولاۋېرىدۇ. مۇھەندىساتۇن دەپ ماڭا ئوخشاش بولسىمۇ بولىدۇ. بۇ باش كېلىش ھالىتى مۇھەندىساتۇن، نەسبى جەرلىك ھالىتى، يەنى ئىگىلىك كېلىش ۋە چۈشۈم كېلىش ھالىتى مۇھەندىساتىن بولىدۇ. ئەمما جەمئى تەكسىرچۇ دېسە، جەمئى تەكسىر رىجالۇن دېگەنگە ئوخشاش، كۇتۇبۇن دېگەنگە ئوخشاش. جەمئى تەكسىر قانداق جەمئىي قىلىنىدۇ دېگىنىمىزدە، جەمئى تەكسىر ئادەتتە بىرلىك ئىسىمنىڭ قۇرۇلمىسى ئۆزگەرتىلىشى بىلەن جەمئىي قىلىنىدۇ. ئەمدى ئۇ بىرلىك ئىسىمنىڭ قۇرۇلمىسىنىڭ ئۆزگەرتىلىشى ياكى ھەرپ قىسقارتىلىشى بىلەن بولىدۇ، ياكى ھەرپ كۆپەيتىلىشى بىلەن بولىدۇ، ياكى ئەسلى ھەرپنىڭ سانىدا ھەرىكەت، ئەسلى ھەرپنىڭ سانىدا ئۆزگىرىش بولمايدۇ، ھەرىكەتلىرىدە ئۆزگىرىش بولىدۇ. مەسىلەن، كىتابۇن دېسەك بىرلىك ئىسىم. بۇ تۆت ھەرپلىك، ئەمما كۆپلۈكى جەمئى تەكسىر شەكلىدە كۇتۇبۇن بولۇپ ئۈچ ھەرپكە قېلىپ قالىدۇ. رەجۇلۇن دېسەك بىرلىك ئىسىم، ئەمما جەمئى تەكسىر شەكلىدە رەجۇلۇن ئۈچ ھەرپ، ئەمما جەمئى تەكسىر شەكلىدە رىجالۇن دەپ بۇ تۆت ھەرپكە ئۆزگىرىدۇ. ئەمما بۇ چوقۇم ھەرپ كۆپەيتىلىش ياكى ھەرپ ئازايتىلىش دېگەن شەرت يوق. مەيلى ھەرپى ئازايتىلسۇن ياكى كۆپەيتىلسۇن ياكى ئەسلى ھەرپلەر مەۋجۇت، ھەرپ سانىدا ئۆزگىرىش بولمىسۇن، ئىشقىلىپ بىرىنىڭ ھەرىكەتلىرىدە ئۆزگىرىش بولىدۇ. بۇنىڭغا جەمئى تەكسىر دەيمىز. ئەمدى ئىككىنچىسى، يەنە بۈگۈنكى دەرسىمىزنىڭ مەزمۇنلىرىمىز مەسدەر. ئەمدى مەسدەرنى ئادەتتە سۆز تومۇرىمۇ دەيمىز. يەنە ئاندا بولسا مەسدەر بۇ دەرسىمىزدە ئىككى قىسىمغا بۆلۈنىدۇ. مەسدەر سەرىھ ۋە مەسدەر مۇئەۋۋەل، ئوچۇق مەسدەر ۋە قىياسىي مەسدەر دەپ ئىككىگە بۆلۈنىدۇ. ئادەتتە مەسدەر سەرىھنى ھەممىمىز بىلىمىز، شۇ ناھايىتى، مەسىلەن، كەتەبە يەكتۇبۇ كىتابەن دېگەنگە ئوخشاش، نەسەرە يەنسۇرۇدىن نەسرەن دېگەنگە ئوخشاش، مۇشۇنداق كېلىدۇ. ئوچۇق مەسدەرلەر بولىدۇ. زەھەبە يەزھەبۇدىن زەھابۇن دەپ كەلگەنگە ئوخشاش. ئەمما مەسدەر مۇئەۋۋەلچۇ دېسە، مەسدەر مۇئەۋۋەل، يەنى قىياسىي مەسدەر، ئەننە، ئەننىنىڭ ئىسمى ۋە ئەننىنىڭ خەبىرىدىن بىر مەسدەر قىياس قىلىنىدۇ. ياكى ئەن ۋە ئۆزىدىن كەلگەن پېئىل مۇزارىدىن ياكى ئەن ۋە ئۆزىدىن كەلگەن پېئىلدىن مەسدەر قىياس قىلىنىدۇ. ياكى ئەننە، ئەننىڭ ئىسمى، ئەننىڭ خەبىرىدىن ياكى ئەن ۋە ئۆزىدىن كېيىن كەلگەن پېئىلدىن مەسدەر قىياس قىلىنىدۇ. ئۇ ئەندىن كېيىن كەلگەن پېئىل مازى بولۇشى مۇمكىن ياكى مۇزارى بولۇشى مۇمكىن. يەنە بىر دەرسىمىز، بۈگۈنكى دەرسىمىزدە پېئىل. ئاندا پېئىل يەنى ئۈچ قىسىمغا بۆلۈنىدۇ. پېئىل مادى، ئۆتكەن زامان پېئىلى، پېئىل مۇزارى، ھازىرقى زامان ۋە كەلگۈسى زامان. ئەمدى پېئىل مۇزارى دېسەك، ھازىرقى زاماننى بىلدۈرىدۇ ۋە كەلگۈسى زاماننى بىلدۈرىدۇ. ئەھۋالغا قاراپ بولىدۇ. جۈملىنىڭ ئالدى كەينىگە قاراپ ئايرىيمىز بۇنىڭ قايسى زاماندا كەلگەنلىكىنى. يەنى، مەسىلەن، پېئىل مازى، مەسىلەن، زەھەبە دېسەك، زەھەبە مۇھەممەدۇن ئىلەل مەدرەسەتى، مۇھەممەد مەكتەپكە باردى دېسەك، چوقۇم بېرىپ بولغاننى بىلدۈردى، ئۆتكەن زامان پېئىلى بولىدۇ. ئەمما پېئىل مۇزارى دېسەك، يەزھەبۇ مۇھەممەدۇن ئىلەل مەدرەسە، مۇھەممەد مەكتەپكە بېرىۋاتىدۇ ياكى بارىدۇ دېگەنگە ئوخشاش ئەھۋالغا قاراپ بولىدۇ. ئەمما ئۈچىنچىسى پېئىل ئەمرى، بۇيرۇق پېئىلنى كۆرسىتىپ بېرىدۇ. يەنى بۇ مەلۇم ئىش ھەرىكەتنىڭ قىلىشنى بۇيرۇق قىلغانلىقىنى بىلدۈرىدۇ. شۇڭا بۇ پېئىل، يەنى شۇ مازى، مۇزارى، ئەمرى دەپ ئۈچ قىسىمغا بۆلۈنىدۇ. يەنە بىرسى، بۈگۈن دەرستە ئوقۇماقچى بولغان مەزمۇندىن يەنە بىرسى ھەرپۇ ئىللە. سەۋەبلىك ھەرپلەرمۇ دەيمىز، كېسەل ھەرپمۇ دەيمىز، نېمە دېسەك مەيلى، بۇنىڭ يىغىندىسى ۋاي. يەنى ۋاۋ، ئەلىف، يادىن ئىبارەت ئۈچ ھەرپ دەپ قارىلىدۇ ھازىرچە. شۇڭا ۋاي، ۋو، ئېلىپ، يادىن ئىبارەت بۇ ئۈچ ھەرپ ھەرپى ئىللەت ھېسابلىنىدۇ. يەنى بۇنى بىز بىر ئۆز نۆۋىتىدە كۆرۈپ ئۆتۈشىمىز كېرەك. بۇنىڭمۇ ئىسىملار، سۆزلەرگە ئالاھىدە تەسىر كۆرسىتىدىغان ئەھۋاللىرى بار. شۇڭا بۇنى ئالاھىدە بۇ يەردە بىر ئاتالغۇ سۈپىتىدە ئوتتۇرىغا قويدۇق. ئەمما ھەرپنىڭ بابىدا يەنە بۇ تەپسىلىي بىر ئوتتۇرىغا قويۇلىدۇ. ئاندىن بىز كىتابىمىزنىڭ ئەسلى كىتابقا بىر قايتىلى. كىتابقا قايتقاندىن كېيىن يەنە بەزى مەزمۇنلارنى شۇ كىتابقا قاراپ تۇرۇپ، يەنە كۆرۈش لازىم كەلسە جەدۋەللەرگە قارىساق بولىدۇ. ئاندادا بىز بايام ئىسىم، ئەل ئىسمۇل مۇفرەت، ئەل ئىسمۇل مۇسەننا، ئەل ئىسمۇل جەمئى دەپ ئۈچ قىسىمغا بۆلۈنىدۇ دېدۇق. ما هو الاسم المفرد؟ الاسم المفرد ما دل على واحد أو واحدة، مثل ولد، فتاة. يەنى بىرلىك ئىسىم دېگەن نېمە ئۇ دېگەندە، بىرلىك ئىسىم دېگەن ما دل على واحد، بىر دانە ئەرلىكنى، أو واحدة، ياكى بىر دانە ئاياللىقنى دالالەت قىلغىنى. مەن بىر دانە ئەرگە ياكى بىر دانە ئايالغا دالالەت قىلغىنى دېمىدىم. على واحد، بىر دانە ئەرگە دالالەت قىلغىنى ئەمەس، بىر دانە ئەرلىككە دالالەت قىلغىنى. أو واحدة، ياكى بىر دانە ئاياللىققا دالالەت قىلغىنىنى، يەنى بىر دانە ئەرلىك ياكى بىر دانە ئاياللىقنى بىلدۈرگەن سۆز بىرلىك ئىسىم دەپ قارىلىدۇ، ئاتىلىدۇ. مەسىلەن، ولد دېسەك بىر دانە بالا، فتاة دېسەك بىر دانە قىز دېگەنگە ئوخشاش. ياكى كتاب دېسەك بىر دانە كىتاب دېگەنگە ئوخشاش. حقيبة دېسەك بىر دانە سومكا دېگەنگە ئوخشاش. ما هو اسم المثنى؟ الاسم المثنى هو ما دل على اثنين أو اثنتين بزيادة ألف ونون أو ياء ونون إلى المفرد. ئاندا ئىككىلىك ئىسىم دېگەن نېمە ئۇ دېسە، ئىككىلىك ئىسىم دېگىنىمىز ئىككى دانە ئەرلىكنى ياكى ئىككى دانە ئاياللىققا دالالەت قىلغىنى. ئىككى دانە ئەرلىككە دالالەت قىلغىنى، ئىككى دانە ئەرلىكنى بىلدۈرگىنى ياكى ئىككى دانە ئاياللىقنى بىلدۈرگىنىنى دەيمىز. كيف يصاغ الاسم المثنى؟ ئاندا ئىككىلىك ئىسىم قانداق ياسىلىدۇ؟ قانداق مەيدانغا كەلتۈرۈلىدۇ؟ ئىككىلىك ئىسىم دېگەنغۇ ما دل على اثنين أو اثنتين ئىكەن. ئىككى دانە ئەرلىك ياكى ئىككى دانە ئاياللىقنى بىلدۈرگەن ئىككىلىك ئىسىم ئىكەن. بۇ ئىككىلىك ئىسىم قانداق ياسىلىدۇ دېسە، بزيادة ألف ونون. أو ياء ونون إلى المفرد. بىرلىك ئىسىمنىڭ ئاخىرىغا ئەلىپ ۋە نۇننى بىزىيادە قوشاش بىلەن ياكى بىرلىك ئىسىمنىڭ ئاخىرىغا يا ۋە نۇننى قوشاش بىلەن ئىككىلىك ئىسىم ھاسىل قىلىنىدۇ، ئىككىلىك ئىسىم ياسىلىدۇ. مەسىلەن، مەن بايام دېدىمغۇ، بىرلىك ئىسىمنىڭ ئاخىرىغا ئانى، يەنى ئەلىپ ۋە زىر ئوقۇلغان نۇننى، يا ۋە زىر ئوقۇلغان نۇننى، ئانى، مەسىلەن، ۋەلەدۇن بىرلىك ئىسىم، ئانىنى قوشساق ۋەلەدانى. ۋەلەدۇن بىرلىك ئىسىم، ئەينىنى قوشساق ۋەلەدەينى. پەتاتۇن بىرلىك ئىسىم، ئانىنى قوشساق پەتاتانى. پەتاتۇن بىرلىك ئىسىم، ئەينىنى قوشساق پەتاتەينى بولىدۇ. ئەمدى ۋەلەدۇنمۇ ئىككىلىك ئىسىم، ۋەلەدەينىمۇ ئىككىلىك ئىسىم، پەتاتانىمۇ ئىككىلىك ئىسىم، پەتاتەينىمۇ ئىككىلىك ئىسىم. ئەمما ۋەلەدانى ئەلىپ بىلەن نۇن قوشۇلىدۇ، باش رەپئىلىك ھالىتىدە، يەنى باش كېلىش ھالىتىدە. مەسىلەن، جاء ولدان، ئىككى دانە بالا كەلدى. رأيت ولدين، ئىككى دانە بالىنى كۆردۈم. نظرت إلى ولدين، ئىككى دانە بالىغا قارىدىم دېگەنگە ئوخشاش. مانا، بۇ شۇ بزيادة ألف، بۇ يەردە ئېلىپ بىلەن نۇننى زىيادە دېگەن گەپنى قوشاش دەپ تەرجىمە قىلساق بولىدۇ. بىرلىك ئىسىمنىڭ ئاخىرىغا ئېلىپ نۇننى، يەنى ئەلىپ ۋە زىر قىلغان نۇننى، يا ۋە زىر قىلغان نۇننى زىيادە قىلىشنى قوشاش بىلەن ئىككىلىك، ئىككى دانە ئەرلىك يا ئاياللىقنى بىلدۈرىدۇ ئىككىلىك ئىسىم. ئۇنىڭدىن باشقا ھەر قانداق ئىسىمنى مۇشۇ خىل قائىدە بىلەن ئىككىلىك قىلساق بولىدۇ. ما هو الجمع؟ الجمع ما دل على أكثر من اثنين أو اثنتين. ئىككىدىن كۆپراقنى بىلدۈرگىنى. ئىككى دانە ئەرلىكتىن كۆپراقنى، ئىككى دانە ئاياللىقتىن كۆپراقنى بىلدۈرگىنى كۆپلۈك ئىسىم دەپ ئاتىلىدۇ. كم قسما الجمع؟ ئانداقتا كۆپلۈك ئىسىم قانچە قىسىم؟ الجمع ثلاثة أنواع. كم نوعا الجمع دېسەك، الجمع ثلاثة أنواع. جەمئى ئۈچ تۈرلۈك بولىدۇ. بىرىنچىسى، بىز بايام دېدۇققۇ، الجمع ثلاثة أنواع، جەمئۇ مۇزەككەر سالىم، جەمئۇ مۇئەننەس سالىم ۋە جەمئۇ تەكسىر دەپ ئۈچ قىسىمغا بۆلۈنىدۇ. مەسىلەن، جەمئۇ مۇزەككەر سالىم، ئەرلىكنىڭ ساغلام كۆپلۈكى. جمع مذكر سالم، جمع مؤنث سالم. سالىم دېگەن سۆز شۇ جەمئۇ دېگەن سۆزنىڭكى سۈپىتى بولىدۇ. مۇزەككەرنىڭ ئەمەس، ساغلام ئەرنىڭ كۆپلۈكى، ساغلام ئايالنىڭ كۆپلۈكى ئەمەس، بۇ ئەرلىكنىڭ ساغلام كۆپلۈكى، ئاياللىقنىڭ ساغلام كۆپلۈكى دېگەن بولىدۇ. ئانداقتا ئەرلىكنىڭ ساغلام بولمىغان كۆپلۈكى بارمۇ؟ ئاياللىقنىڭمۇ ساغلام كۆپلۈكى، ساغلام بولمىغان كۆپلۈكى بارمۇ دېسە، بار. ئۇ قالسا جەمئۇ تەكسىر ئەينە. ساغلام دېگىنىمىز بىرلىكىنىڭ قۇرۇلمىسى سالامەت قېلىپ قالغان دېمەكچى. ئۆزگەرتىلمىگەن، زىر زەبەرلىرى ئۆزگەرتىلمىگەن دېمەكچى. جەمئۇ تەكسىر، ئەي جەمئۇ تەغيىر دېگەن مەنىدە. يەنى تەكسىر دېگىنىمىز بۇ يەردە تەغيىر، ئۆزگەرتىلگەن جەمئىي، بىرلىكىنىڭ قۇرۇلمىسىنى ئۆزگەرتىلىش بىلەن قىلىنغان جەمئىي دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. شۇڭا ئەمدى جەمئىي مۇزەككەر سالىم ئىككىدىن كۆپراق، جەمئىي دېگەن ئىككىدىن كۆپراقنى بىلدۈرگەن سۆزنى جەمئىي دەيدىكەنمىز. ئەمدى بىز بۇ گرامماتىكىدا الجمع ما دل على أكثر من اثنين أو اثنتين دېدۇق. ئىككىدىن كۆپراقنى بىلدۈرگەننى جەمئىي دېدۇق. ئەمما رەسۇلۇللانىڭ الاثنان جماعة دېگەن ھەدىسلىرىمۇ بار. ئۇ شەرئىي نۇقتىدىن باشقىچە بولسىمۇ، لېكىن گرامماتىكا ساھەسىدە ئىككىدىن كۆپراقنى، نەھۋىيلارنىڭ قارىشىچە ئىككىدىن كۆپ بولسا، ئانا جەمئىي دەپ ئاتىلىدۇ. ئانداقتا جەمئىي مۇزەككەر سالىم قانداق ياسىلىدۇ؟ ئۇ قانداق مەيدانغا كەلتۈرۈلىدۇ دېسە، بزيادة واو ونون أو ياء ونون إلى المفرد. بىرلىك ئىسىمنىڭ ئاخىرىغا ۋو، نۇننى قوشاش بىلەن ياكى يا ۋە نۇننى قوشاش بىلەن بىر جەمئىي مۇزەككەر سالىم ياسىلىدۇ. مەسىلەن، مۇھەندىسۇن. بىز مۇھەندىسۇن دېگەن سۆزگە قارىساق، ئەسلى مۇھەندىسۇنە. ئەسلى بۇ نېمە ئىدى؟ مۇھەندىسۇنە دېگەن سۆزنىڭ بىرلىكىگە قارىساق، مۇھەندىسۇن. بىرلىك. بىر دانە ئىنژېنېر دېگەن مەنىدە. مۇھەندىس بىر دانە ئىنژېنېر دېگەن بولدى. ئانداقتا بۇ بىر دانە بىر كەلدى دېسەك، جاء مهندس دەيتتۇق. بىر دانە ئىنژېنېرنى كۆردۈم دېسەك، رأيت مهندسا دەيتتۇق. بىر دانە ئىنژېنېرغا قارىدىم دېمەكچى بولساق، نظرت إلى مهندس دەيتتۇق. ئەمدى بۇنى بىز مۇشۇ بىر دانە مۇھەندىس دېگەن سۆزنى كۆپلۈككە ئۆزگەرتمەكچى بولساق، ئاشۇنداق رەپئىلىك ھالىتىدە كەلسە، پائىللىق ھالىتىدە كەلسە، جاء مهندس بولغاندا، جاء مهندسون دەيمىز. مۇھەندىسۇن دېگەن سۆزنىڭ ئاخىرىغا ئۇنەنى قوشتۇق. ئۇنە دېسەك، مۇھەندىسۇندىكى ۋوۋ بىلەن نۇننى ئېلىۋالساق، مۇھەندىسۇنغا ھازىر مۇھەندىسۇنە، ئۇنە قوشۇلدى. ياكى چۈشۈم كېلىش ۋە ئىگىلىك كېلىش ھالىتى، النصب والجر. النصب نەسبىلىك ھالىتى، يەنى چۈشۈم كېلىش ھالىتى، الجر ئىگىلىك كېلىش ھالىتى، مۇھەندىسىنە ئاخىرقى ئىنەنى قوشتۇق. ئىككىلىك ئىسىم بىلەن ئوخشىمىغان يېرى بار. ئۇ ئىككىلىك ئىسىمدە مۇھەندىسەينى بولسا ئىككىلىك بولىدۇ، مۇھەندىسىنە بولسا كۆپلۈك بولىدۇ. چوقۇم ما كۆپلۈكنىڭ يانىڭ ئالدى زىر ئوقۇلۇشى كېرەك. ۋە شۇنداقلا ئىككىلىكنىڭ نۇنى بىلەن ياسى بىلەن جەمئىنىڭ نۇنى بىلەن ياسىنىڭ ئوتتۇرىلىقى ئوخشىمايدۇ. ئىككىلىكتە يانىڭ ئالدى زىۋەر ئوقۇلىدۇ، نۇن زىر ئوقۇلىدۇ، مۇھەندىسەينى دېگەنگە ئوخشاش. ئەمما كۆپلۈكتە ئۇ يانىڭ ئالدى زىر ئوقۇلىدۇ ۋە نۇن زىبەر ئوقۇلىدۇ، مۇھەندىسىنە دەپ. شۇڭا بىرلىك ئىسىمنىڭ ئاخىرىغا يا ۋە نۇن، ۋو ۋە نۇن ياكى يا ۋە نۇننى قوشۇش بىلەن بولىدۇ. ما هو جمع مذكر سالم؟ الجمع مذكر سالم بزيادة واو أو نون أو ياء ونون إلى المفرد. ۋە جەمئۇ مۇئەننەس سالىم. جەمئۇ مۇئەننەسىن سالىمۇن، ئاياللىقنىڭ ساغلام كۆپلۈكى قانداق ياسىلىدۇ دېسە، بزيادة ألف وتاء إلى المفرد. بىرلىك ئىسىمنىڭ ئاخىرىغا ئاتۇننى قوشۇش بىلەن بولىدۇ. ئاتۇننى. ياكى ئاتۇننى قوشىمىز رەپئىلىك ھالەتتە، نەسبى جەرلىك ھالەتتە ئاتىننى قوشىمىز. يەنى چۈشۈم كېلىش، نەسبىلىك ۋە ئىگىلىك كېلىش ھالەتتە ئاتىننى قوشىمىز. ئەمما رەپئىلىك ھالەتتە ئاتۇننى قوشىمىز. يەنى بىرلىك ئىسىمنىڭ ئاخىرىغا ئاتۇن دېگىنىمىز ئېلىپ ۋە پەش ئوقۇلغان تە دېگەن گەپ. ئاتۇن. مەسىلەن، مۇھەندىساتۇن. ھائۇلائى مۇھەندىساتۇن، بۇلار ئىنژېنېرلار دېسەك، بۇنىڭ ئەسلى ھازىھى مۇھەندىسۇن، مۇھەندىسەتۇن، ھائۇلائى مۇھەندىساتۇن دېدۇق، ئاخىرىغا ئاتۇن قوشۇلدى. مانا بۇ ئىنژېنېرلار دېگەنگە ئوخشاش. ئەگەر بۇ نەسبىلىك ھالەتتە ئاتىن قوشۇلسا بولىدۇ. ۋە ئىگىلىك كېلىش ھالەتتىمۇ ئاتىن قوشۇلىدۇ. ئوخشاش. چۈنكى، مەسىلەن، جائەت مۇھەندىساتۇن، رەئەيتۇ مۇھەندىساتىن دېسەك، رەئا پېئىل، تۇ فائىل، مۇھەندىساتىن مەپئۇلۇن بى، ئالامەتۇن نەسبى ئەل كەسرە نىيابەتەن ئەنىل پەتھە. پەتھەگە نائىب بولاپ، ۋەكىل بولاپ كەلگەن كەسرە چۈشۈم كېلىشنىڭ ئالامىتى بولىدۇ. ئۈچىنچىسى جەمئۇت تەكسىر. جەمئۇت تەكسىر، يەنى بىرلىكنىڭ قۇرۇلمىسى ئۆزگەرتىلىش بىلەن قىلىنغان جەمئىي. نېمە دەپتۇ؟ بىتەغيىرى سۇرەتىل مۇفرەدى. بىرلىكىنىڭ سۈرىتى، شەكلى ئۆزگەرتىلىش بىلەن قىلىنغان جەمئىي دەيمىز. مەسىلەن، رىجالۇن جەمئىي ھازىر، جەمئىي مۇزەككەر سالىم. ئەمما رىجالۇن جەمئىي مۇزەككەر سالىم بولغان بىلەن بۇنىڭ بىرلىكى نېمە ئىدى؟ رەجۇلۇن. رەجۇلۇن. بىرلىكى رەجۇلۇن دە. رەجۇلۇن. رە زىبەر ئوقۇلۇتتى، جىم پەش ئوقۇلۇتتى. ھازىر كۆپلۈكىدىچۇ؟ رە زىر ئوقۇلدى، جىم زىبەر ئوقۇلدى، رىجالۇن بولدى. مەيدان، مەيادىن، قادىن، كۆپلۈكى قۇدات دېگەنگە ئوخشاش. قادىن، قادى قۇدات، مەيدان، مەيادىن دېگەنگە ئوخشاش. بۇنى بىرلىكنىڭ قۇرۇلمىسى، بىرلىكنىڭ سۈرىتى ئۆزگەرتىلىش بىلەن قىلىنغان جەمئىي بولدى. بۇ جەمئۇت تەكسىر بولدى. شۇڭا ئەمدى بەلكىم سوئاللار كېلىشى مۇمكىن بەزىلەرنىڭ كاللىسىغا، ئانداقتا جەمئۇت تەكسىر قانداق ئىسىمنى جەمئىي مۇزەككەر سالىم تەرىپىدىن جەمئىي قىلىنىدۇ، قانداق ئىسىم جەمئۇت تەكسىر شەكلىدە جەمئىي قىلىنىدۇ دېگەن سوئاللار كېلىشى مۇمكىن. بەلكىم بۇ مۇشۇ كىتابىمىزدا ئاخىرىدا چىقىشى مۇمكىن. بولمىسا، بىز ئوقۇماقچى بولغان ئىككىنچى قىسىم كىتابىمىزدا بۇ گەپلەر ئوتتۇرىغا قويۇلدى. يەنى بىر ئىسىم جەمئىي مۇزەككەر سالىم تەرىقىسىدە جەمئىي قىلىنىش ئۈچۈن ياكى بىر ئىسىم جەمئىي مۇئەننەس سالىم تەرىقىسىدە جەمئىي قىلىنىش ئۈچۈن قانداق شەرتلەر كېتىدۇ دېسە، ھەر بىرسىگە، مەسىلەن، بىر ئىسىم جەمئىي مۇزەككەر سالىم تەرىقىسىدە جەمئىي قىلىنىش ئۈچۈن بەش دانە شەرت كېتىدۇ. ئەمما بىز بۇ گەپلەرنى بۇ كىتابتا سۆزلىمەيمىز. ئىنشائاللا، بىز بۇنىڭدىن كېيىنكى ئىككىنچى قىسىم كىتابىمىزدا، يەنى بەلكىم ئەلپىيەدە سۆزلىشىمىز مۇمكىن ياكى يەنە باشقا بىر بىز كىتابتا سۆزلىشىمىز مۇمكىن. گىرامماتىكا كىتابىنى بەكىتتۇق. بىز ئۈچ دانە كىتاب بەكىتتۇق گىرامماتىكا ئوقۇشقا. ئانداق بولغاندىن كېيىن دەسلەپكى سەۋىيەدە بىز پەقەت جەمئىنىڭ جەمئى مۇزەككەر سالىم، جەمئى مۇئەننەس سالىم، جەمئۇت تەكسىر دەپ بۆلۈنىدىغانلىقىنى بىلىمىز. ئەمما قاندىقىنى جەمئى مۇزەككەر سالىم تەرىقىسىدە جەمئى قىلىمىز، قاندىقىنى جەمئى مۇئەننەس سالىم تەرىقىسىدە جەمئى قىلىمىز، قاندىقى جەمئۇت تەكسىر شەكلىدە جەمئى قىلىنىدۇ، بۇنى بىلمەكچى بولساق ھەم بۇنى بىلمەكچى بولغانلار ئىزچىل دەرسنى، داۋاملىق دەرسكە ئەگىشىپ مېڭىشى كېرەك. ئىنشائاللا، كېيىنكى كىتابلىرىمىزدا بۇنى ئۆگىنىپ ماڭىمىز. ھەممىنى بىراقلا ئۆگەنگىلى بولمايدۇ. ئانداقتا بىز ئىسىمنىڭ بىرلىك، ئىككىلىك، كۆپلۈككە بۆلۈنىدىغانلىقى، كۆپلۈكنىڭ يەنى مۇشۇ ئىككى قىسىمغا بۆلۈنىدىغانلىقى، جەمئى مۇزەككەر سالىم ۋە جەمئى مۇئەننەس سالىم ۋە جەمئۇت تەكسىر دەپ ئۈچ قىسىمغا بۆلۈنىدىغانلىقىنى كۆرۈپ ئۆتتۇق. بىز مەسىلەن مۇشۇنىڭ جەدۋەللىرىگە يەنە بىر قاراپ باقىلى. مانا، مەسىلەن، ئەل-ئىسىم، مۇفرەت، مۇسەننا، جەمئى دەپ بىر بۆلەندى سان جەھەتتە. ئەل-جەمئۇ، يەنى ئۈچ قىسىمغا بۆلەندى جەمئى، جەمئى مۇزەككەر سالىم، جەمئى مۇئەننەس سالىم، جەمئۇت تەكسىر دەپ ئۈچ قىسىمغا بۆلەندى. نۆۋەتتە بىز ئەمدى مەسدەر ھەققىدە توختىلىمىز. المصدر، وما أدراك ما المصدر. المصدر اسم يدل على معنى مجرد من الزمان، وهو مكون من حروف الفعل. مەسدەر زاماندىن خالىي بولغان بىر مەناگە دالالەت قىلىدىغان ئىسىم. بىرىنچى، مەسدەر ئىسىم بابىغا كىرەمدۇ، فېئىل بابىغا كىرەمدۇ، ھەرپ بابىغا كىرەمدۇ؟ چۈنكى الكلمة ثلاثة أقسام دېدۇق. ئەرەب سۆزى ئىسىم، پېئىل، ھەرپتىن ئىبارەت ئۈچ قىسىمغا بۆلۈنىدۇ. ئانداقتا مەسدەر قايسىغا كىرىدۇ؟ اسم يدل دېگەنلىكتىن، ھە، مەسدەر نېمىكەن؟ ئىسىم بابىغا كىرىدىكەن. ئىسىم بابىغا كىرگەندىن كېيىن چوقۇم زامان ئۇقۇمى بولمايدۇ ئۇنىڭدا. شۇڭا اسم يدل على معنى مجرد من الزمان. مەسدەر زاماندىن خالىي بولغان بىر مەناگە دالالەت قىلىدۇ دېگىنىمىز، يەنى زامان ئۇقۇمى بولمىغان بىر مەنانى بىلدۈرىدۇ. نېمىشقا ئالاھىدە زاماندىن خالىي، زامان ئۇقۇمى يوق دەيمىز دېسە، چۈنكى مەسدەر ما يەردە پېئىلنىڭ ئاساسىي مەنبەسى بولغاچقا، پېئىلدە زامان ئۇقۇمى بار، لېكىن مەسدەردە يوق دېگەنلىكىنى ئالاھىدە ئاگاھلاندۇرۇپ قويدى. وهو مكون من حروف الفعل. مەسدەر نېمە بىلەن مەيدانغا كېلىدۇ؟ وهو مكون من حروف. پېئىلنىڭ ھەرپلىرىدىن تۈزۈلىدۇ. يەنى مەسدەردە چوقۇم پېئىلنىڭ ھەرپلىرى بولىدۇ. مەسدەردە پېئىلنىڭ ھەرپلىرى بولىدۇ. مەسىلەن، حضر حضورا. ئەمدى پېئىل ئەسلىمۇ، مەسدەر ئەسلىمۇ دېگەن بۇ بىر بەسرىلىك ئۆلىمالار بىلەن كۇفىلىك ئۆلىمالار ھەققىدە بولغان بىر دەتالاش بىزگە ئۇ بىر مۇھىممۇ ئەمەس. شۇڭا وهو مكون من حروف الفعل، مەسدەر بۇ پېئىلنىڭ ھەرپلىرىدىن بارلىققا كەلتۈرۈلىدۇ دېگىنىمىز، بۇنى دېمەكچى، مەسدەردە چوقۇم پېئىلنىڭ ھەرپلىرى بار ۋە ھەتتا پېئىلدە بولمىغان ھەرپلەرمۇ بولىدۇ مەسدەردە بەزى ۋاقىتلاردا. مەسىلەن، حضر يحضر حضورا. حضر ھازىر بولدى، حضورا ھازىر بولماق، ھازىر بولۇش دېگەن بىر مەنە بىلدۈردى مەسدەر. طلع يطلع طلوعا. مەسىلەن، طلع چىقتى دېسەك، طلوع چىقماق، ئاشكارا بولماق دېگەن بىر مەنىدە كەلدى. مانا بۇ مەسدەر دەيمىز، حضورا بىلەن طلوعا. المصدر نوعان. المصدر قسمان. مەسدەر ئىككى تۈرلۈك بولىدۇ. مصدر صريح كما في المثالين السابقين. يۇقىرىقى ئىككى مىسالدىكىگە ئوخشاش مەسدەر ئوچۇق مەسدەر بولىدۇ. ئوچۇق مەسدەر دېگىنىمىز، يەنى چوقۇم حضرنىڭ مەسدىرىنىڭ ھۇدۇر ئىكەنلىكى، طلعنىڭ مەسدىرىنىڭ طلوع ئىكەنلىكى، بۇ ئېنىق ئاشكارا بولدى. شۇڭا بۇنى مەسدەر سەرىھ، ئوچۇق مەسدەر دېيىشىمىز. ئىككىنچىسى مصدر مؤول، وهو كل عبارة مكونة من أن والفعل، أو من أن واسمها وخبرها، ويمكن تأويلها إلى مصدر صريح. ئىككىنچىسى مەسدەر مۇئەۋۋەل. بىز بايام مەسدەر ئىككى قىسىمغا بۆلۈنىدۇ. مەسدەر سەرىھ بولىدۇ ۋە مەسدەر مۇئەۋۋەل بولىدۇ. بىز بۇنى جەدۋەلدە ئالاھىدە كۆرۈپ ئۆتكەن. شۇ مەسدەر سەرىھ، مۇئەۋۋەل دېگەن نېمە دېسە، أن ۋە بىر دانە پېئىلدىن تۈزۈلگەن ھەر قانداق ئىبارەت. ياكى أن، أننىڭ ئىسمى ۋە ئەننەنىڭ خەبىرىدىن مۇكەۋۋەنە، تۈزۈلگەن ھەر قانداق بىر ئىبارەتنى مەسدەر مۇئەۋۋەل دەيمىز. ويمكن تأويلها إلى مصدر صريح. ئۇ مەسدەر مۇئەۋۋەلنى، قىياسىي مەسدەرنى ئوچۇق مەسدەرگە قىياس قىلىش مۇمكىن بولىدۇ. ئۇنىڭغا تەئۋىل قىلىش مۇمكىن بولىدۇ. مەسىلەن، أرجو أن تحضر. أرجو أن تحضر. بىر كەلگەن بولساڭ، كەلگەن بولساڭ. أرجو أن تحضر ياكى سېنىڭ ھازىر بولۇشۇڭنى ئۈمىد قىلىمەن. ئارزۇ قىلىمەن. أرجو حضورك. يەنى سېنىڭ ھازىر بولۇشۇڭ. دېمەك، أن تحضر. أن مۇشۇ يەردە ھەرپى نەسبە، تحضر فېئىل، پائىلى أنت بولۇپ، أن ۋە فېئىلدىن قىياس قىلىنغان مەسدەر، أن تحضر نى مەسدەر مۇئەۋۋەل دەيمىز. ئەمما بۇنى ئوچۇق مەسدەرگە تەئۋىل قىلىش مۇمكىن بولىدۇ دېدىغۇ. يمكن تأويلها إلى مصدر صريح دەپ، ئوچۇق مەسدەرگە تەئۋىل قىلىش مۇمكىن بولىدۇ دېدۇق. مانا أن تحضر نى حضورك گە تەقدىر قىلىش، تەئۋىل قىلىش بولىدۇ. مەسىلەن، أرجو حضورك. نېمىشقا حضورك دېمەيمىز دېسە، چۈنكى أرجو دېگەن فېئىلنىڭ مەپئۇلۇن بىھى. شۇڭا أرجو فېئىلى مۇزارى، فاعىل أنا، زەمىر مۇستەتىر، تەقدىرۇ أنا. أن تحضر، أن ھەرپۇ نەسبە ۋە ھەرپۇل مەسدەرىيە. أن ھەرپى نەسبە ۋە ھەرپى مۇستەقبەل ۋە ھەرپى مەسدەرىيە دېدۇق. يەنە ھەرپى نەسبە دېيىشىمىز ئۆزىدىن كېيىن كەلگەن پېئىل مۇزارىنى چۈشۈم كېلىشكە ئۆزگەرتىدۇ دېمەكچى. ھەرپى مەسدەرىيە دېگىنىمىز ئۆزىدىن كېيىن كەلگەن پېئىلنى مەسدەرگە ئۆزگەرتىدۇ. مەسدەرنىڭ ھۆكمىگە ئايلاندۇرىدۇ. ھەرپى مۇستەقبەل دېگىنىمىز ئۆزىدىن كېيىن كەلگەن پېئىلنىڭ زامانى كەلگۈسى زامان بولىدۇ دېمەكچى. شۇڭا أرجو أن تحضر، سېنىڭ ھازىر بولۇشۇڭنى مەن ئۈمىد قىلىمەن دېگەن بولدى. شۇڭا بۇنى مەسدەر، مانا أن ۋە بىر پېئىلدىن بولدى. بۇ يەردە أن دىن كەلگىنى پېئىل مۇزارى بولدى. أن دىن كېيىن كەلگىنى مازى بولسىمۇ بولىدۇ، ھېچنېمە بولمايدۇ مازى بولسىمۇ. عبس وتولى أن جاءه الأعمى دېسەك، ئەگەر أن دىن كېيىن جاء دېگەن پېئىل كەلدى، ھۆكمى مەجىئ دەپ مەسدەر قىياس قىلىنغانغا ئوخشاش. ياكى أن، أن نىڭ ئىسمى، أن نىڭ خەبىرىدىن بولسىمۇ بولىدۇ. بۇنىڭدىن كەلسىمۇ يەنە بولىدۇ. مەسىلەن، أتمنى أن الشمس طالعة. أتمنى أن الشمس طالعة. مەن قۇياشنىڭ چىقىشىنى ئۈمىد قىلىمەن. مۇشۇ يەردە أن ھەرپى مۇشەببەھە بىلپېئىل، الشمس اسم أن، طالعة خبر أن بولۇپ، أن، أن نىڭ ئىسمىسى بولغان الشمس، خەبىرى بولغان طالعة، ھەممىسى قوشۇلۇپ مەسدەر مۇئەۋۋەل، طلوع الشمس دېگەن مەنىدە، قۇياشنىڭ چىقىشى دېگەن بىر مەنىدە قىياس قىلىنىدۇ. يەنى قۇياشنىڭ چىقىشىنى ئۈمىد قىلىمەن، أتمنى طلوع الشمس دېگەن مەنىدە مۇشۇ يەردە. أتمنى أن الشمس طالعة دېگەنگە ئوخشاش. شۇڭا مەن قۇياشنىڭ چىقىشىنى ئۈمىد قىلىمەن. كاشكى قۇياش چىققان بولسىچۇ دېگەنگە ئوخشاش. مانا بۇ مەسدەرنىڭ ئىككى قىسىمغا بۆلۈنىدىغانلىقى، مەسدەر مۇئەۋۋەل ۋە مەسدەر سەرىھ دەپ ئىككىگە بۆلۈنىدىغانلىقىنى كۆردۇق. ئەگەر مۇشۇ چۈشەنمىگەن يەرلىرىڭلار بولسا، سورىساڭلار بولىدۇ. ئەگەر باشقا سوئالىڭلار بولمىسا، دەرسنى داۋاملاشتۇرساق يەنە بولىدۇ. بىرەرسىڭلاردىن بىرەر تال سوئال چىقمىدىمۇ؟ چىقمىسۇن. ئاندا دەرسىمىزنى داۋاملاشتۇرىلى. الفعل ثلاثة أقسام. فېئىل ئۈچ قىسىم بولىدۇ. فېئىل دېدۇق بىز، فعل الماضي وفعل المضارع وفعل الأمر. چۈشەنگەن بولساڭلار، ئۇنداقتا دەرسنى داۋاملاشتۇرىلى. الفعل ثلاثة أقسام. الفعل ثلاثة أقسام. الفعل الماضي، الفعل المضارع، فعل الأمر. ما هو الفعل الماضي؟ يەنى ئۆتكەن زامان پېئىل دېگەن نېمە ئۇ دېسە، هو ما دل على حدوث شيء قبل زمن التكلم. پېئىل مازى دېگەن سۆزلەۋاتقان زاماندىن ئىلگىرىكى بىر شەيئىنىڭ، ئىلگىرى بىر ئىشنىڭ يۈز بەرگەنلىكىگە دالالەت قىلغان نەرسىنى پېئىل مازى دەيمىز. چوقۇم پېئىل مازى بولۇش ئۈچۈن، ماۋۇ يەنە خاتا تۇرىدۇ بۇ ئىبارەتتە. قەبلى ئەمەس ئۇ. هو ما دل على حدوث شيء قبل زمن التكلم. ھەرگىزمۇ قەبلى زەمەن تەكەللۇم ئەمەس. ئۇ زىبەر ئۇ. شۇ بىر نەرسە يوقاپ قالغاندەك تۇرىدۇ. شۇڭا سۆزلەۋاتقان زاماندىن ئىلگىرىكى بىر شەيئىنىڭ ھۇدۇس، يۈز بەرگەنلىكىگە، بىردىنبىر ھادىسىنىڭ يۈز بەرگەنلىكىگە دالالەت قىلغان سۆزنى پېئىل مازى دەيمىز. چوقۇم پېئىل مازى بولۇش ئۈچۈن ئىككى دانە بىر ئىش ھەرىكەتنىڭ چوقۇم يۈز بەرگەنلىكىنى بىلدۈرۈش كېرەك. ئۇ ئىش ھەرىكەت سۆزلەۋاتقان زاماندىن ئىلگىرى بولغان بولۇش كېرەك. مانا ھازىر مەن سۆزلەۋاتتىم، مۇشۇ ۋاقىتتىن ئىلگىرى بولغان بىر ئىش بولۇش كېرەك. مەسىلەن، دەرەسە. دەرەسە، دەرس ئۆگەندى دېسەك، چوقۇم دەرەسە دېگەن سۆز دەرس ئۆگىنىشتىن ئىبارەت بىر ئىش ھەرىكەتكە دالالەت قىلدى. ئۇ دەرس ئۆگىنىش چوقۇم مۇشۇ بىز سۆزلەۋاتقان زاماندىن ئىلگىرى بولغانلىقىنى بىلدۈردى. شۇڭا بۇنى پېئىل مازى دېدۇق. تەقەددەمە، كەلدى ياكى ئىلگىرىلىدى، يۈكسەلدى دېسەك، مەسىلەن، تەقەددەمە، چوقۇم بۇ يۈكسىلىشتىن ئىبارەت ياكى ئىلگىرىلەشتىن ئىبارەت بىر ئىش ھەرىكەتنىڭ يۈز بەرگەنلىكىگە دالالەت قىلدى ھەم بۇ ئىش ھەرىكەت بىز سۆزلەۋاتقان زاماندىن ئىلگىرى بولغانلىقىنى بىلدۈردى. شۇنىڭغا ئاساسەن بۇنى پېئىل مازى دەيمىز. شۇ ما ھۇۋە پېئىل مازى؟ الفعل الماضي على ما دل، الفعل الماضي هو ما دل على حدوث شيء قبل زمن التكلم دېيىشىمىز كېرەك. ما هو الفعل المضارع؟ پېئىل مۇدارى دېگەن نېمە؟ الفعل المضارع ما دل على حدوث شيء في زمن التكلم أو بعده. أو بعده. يەنى پېئىل مۇزارى دېگەنچۇ دېسە، پېئىل مۇزارى دېگەن سۆزلەۋاتقان زاماندا يۈز بەرگەن بىر ئىش ھەرىكەتكە دالالەت قىلغان ياكى سۆزلەۋاتقان زاماندىن كېيىنكى بىر ئىش ھەرىكەتكە يۈز بەرگەنلىكىگە دالالەت قىلغان سۆزنى پېئىل مۇزارى دەيمىز. دېمەك، بۇنىڭدىن چىقتىكى، پېئىل مۇزارىنىڭ زامانى في زمن التكلم دېگەنلىكىگە ئاساسەن ھازىرقى زامان بولىدۇ دېگەن بولدى. أو بعد، ياكى في بعد التكلم، ياكى سۆزلەشتىن كېيىنكى، بعد التكلم دېسەك، سۆزلەۋاتقاندىن كېيىنكى بىر ئىش ھەرىكەتنىڭ يۈز بەرگەنلىكىگە دالالەت قىلدى دېسەك، ئۇنىڭ زامانى كەلگۈسى زامان بولدى. مەسىلەن، يەدرۇسۇنى مىسالغا ئالساق، ئۆگىنىدۇ. يەدرۇس، مەسىلەن، بىز يەقرەئۇنى مىسالغا ئالدى. يەقرەئۇ مۇھەممەد ئەل قۇرئان ئەلئانە. مۇھەممەد ھازىر قۇرئان ئوقۇۋاتىدۇ دېسەك، يەقرەئۇ دېگەن پېئىلنىڭ زامانى مانا بۇ ھازىرقى زامان بولدى. ئەمما ھازىر يەقرەئۇ مۇھەممەد ئەل قۇرئانە فىسسائەتىس سامىنە دېسەك، فىسسائەتىس سامىنە مەسائەن فىل يەۋم. يەنى مۇھەممەد بۈگۈن سائەت 8دە قۇرئان ئوقۇيدۇ دېسەك، تېخى سائەت 8 بولمىدى، 7:30 بولغان بولسا، ئانداقتا تېخى بۇنىڭدىن كېيىن كېلىدىغان بىر زامان ئىش ھەرىكەتكە دالالەت قىلىدىكەن، چوقۇم ئۇنىڭ زامانى كەلگۈسى زامان بولىدۇ. شۇڭا پېئىل مۇزارىنىڭ زامانى يا ھازىرقى زامان، يا كەلگۈسى زامان بولىدۇ. بۇنىڭ قانداق بىلىمىز؟ ھازىرقى زامان ياكى كەلگۈسى زامانلىقىنى قانداق بىلىمىز دېسە، جۈملىدىكى ئورنىغا قاراپ بىلىمىز. بىر گەپ بىر ئاسماندىن ئۇچۇپلا چۈشۈپ قالمايدۇ. چوقۇم ئۇنىڭ ئالدىدا بىر گەپ بار، يا كەينىدە بىر گەپ بولىدۇ. ئالدى كەينىگە قاراپ، ما قەبلىسى، ما بەئدىسىگە، يەنى جۈملە كونتېكستىگە قاراپ بۇنى ئايرالايمىز. مەسىلەن، يەدرۇس، يەتەقەددەم دېگەنگە ئوخشاش. ئەمدى فىئلۇل ئەمرى، ما ھۇۋە فىئلۇل ئەمرى؟ يەنى بۇيرۇق پېئىل. ھۇۋە ما يۇتلەبۇ بىھى ھۇدۇسۇ شەيئىن بەئدە زەمەنىت تەكەللۇم. سۆزلەۋاتقان زاماندىن كېيىنكى بىر شەيئىنىڭ يۈز بەرگەنلىكى، بىر ئىش ھەرىكەتنىڭ يۈز بېرىشى ئۇنىڭ بىلەن تەلەپ قىلىنىدىغان سۆزنى بىز پېئىل ئەمرى دەيمىز. يەنى ماغا سۆز دېگەن مەنىنى بەرسەك، نەرسە دېگەندىن سۆز دېگەن مەنىنى بەرسەك ياخشىراق بولىدۇ. ئەمدى سۆزلەۋاتقان زاماندىن كېيىنكى بىر ئىش ھەرىكەتنىڭ يۈز بېرىشى تەلەپ قىلىنىۋاتقان نەرسە دېگەندىن سۆز. چۈنكى پېئىل ئەمرى دېگەنمۇ سۆزغۇ. الكلمات ثلاثة أقسام، اسم، فعل، حرف دېدۇق. پېئىلنىمۇ سۆز دەپ ئاتىدۇققۇ. شۇڭا مۇشۇ يەردىكى ما يۇتلەبۇ، ما دەللە دېگەن يەردىكى مانى، بۇ ئىسمۇل مەۋسۇل، بۇ يەردە سۆز دېگەن مەنە بىلەن ئىپادىلىسەك، مەنچە ياخشى بولىدۇ. شۇ ما يۇتلەب بىھى ھۇدۇس شەيئىن بەئدە زەمەنىت تەكەللۇم. سۆزلەۋاتقان زاماندىن كېيىنكى بىر ئىش ھەرىكەتنىڭ يۈز بېرىشى تەلەپ قىلىنغان نەرسە. مەسىلەن، ئۇدرۇس تەقەددەم دېگەنگە ئوخشاش. ئۇدرۇس دېسەك ئۆگەن، تەقەددەم دېسەك ئىلگىرىلە دېدۇق. ئەمىسە بۇ بۇيرۇق پېئىل تۇرسا، نېمىشقا ئۇنىڭ زامانى ھازىرقى زامان بولمايدۇ دېگەن سوئاللار كاللىمىزغا كېلىشى مۇمكىن. ۋاي، ئۇنىڭ تېخى بۇ دەرس ئۆگەن دېگەن گەپ مېنىڭ ئاغزىمدىن چىقتى. بىزنىڭ سۆزلىگۈچىنىڭ ئاغزىدىن ئۇ گەپ چىققاندىن كېيىن، ئۇنى مۇخاتەپ، ئىككىنچى شەخس ئۇ گەپنى ئاڭلىغاندىن كېيىن ئىجرا قىلغاندا يۈز بېرىدۇ ئۇ ئىش. ئانداق بولسا ئۇنىڭ زامانى چوقۇم كەلگۈسى زامان بولىدۇ دېگەن گەپ. ئەمدى 11-ئاتالغۇ ھۇرۇفۇل ئىللە. بىز بەشتە بۇ نەدىن كەلگەن گەپلەر بۇ؟ توققۇزىنچى، 10-، 11- دېگەن سان نەدىن كېلىپ قالدى دېسەك، بىز مۇنداق دېگەن. كىتابىمىزنىڭ بېشىدا، تۆۋەندە بىر قىسىم قىسقىچە، كىتابنىڭ بېشىدا قىسقىچە ئاتالغۇلار بار دەپ، بىز ئاتالغۇ ھەققىدە كېتىۋاتىمىز. شۇ يەردە كىتابىمىزنىڭ بېشىدا شۇنداق بىر يەر بار. شۇ يەرگە قاراپ باقساق، مەلھۇزەتۇن فىما يەلى تەرىفۇن سەرىئۇن لىبەئزىل مۇستەلىھاتىل ئاممە ئەللەتى سەيەئتى زىكرۇھا فى ئەۋۋەلىل كىتاب دېگەن. ئۇنىڭ گېپى كىتابنىڭ بېشىدا تۆۋەندە، فىما يەلى، تۆۋەندە دېگەن بوپتۇ. تۆۋەندە گېپى كىتابنىڭ بېشىدا كېلىدىغان بىر قىسىم ئومۇمىي ئاتالغۇلارنىڭ قىسقىچە تونۇشتۇرۇلۇشى بار دەپ، بىرىنچىسى ئىسمى نەكىرە، ئىككىنچىسى ئىسمى مەرىپە دەپ ماڭغانتۇق. شۇ يەردىن كېلىۋاتقان سانلارنىڭ 11-سى ھۇرۇفۇل ئىللە دېگەن يەرگە كەلدۇق. ئەمدى بۇ كىتابتا ھەرپى ئىللەت دېگەن ئۇنداق نەرسە، ھەرپى ئىللەت دېگەن مۇنداق نەرسە دەپ ھەرپى ئىللەتنى تەرىپ قىلمىغان. ئەمما ھۇرۇفۇل ئىللەتنىڭ ئەلىپ، ۋو، يادىن ئىبارەت ئۈچ ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويۇپ بەرگەن. ھەرپى ئىللەت ئەلىپ، ۋو، يادىن ئىبارەت ئۈچ. ئەمدى بۇ ھۇرۇپۇل ئىللەت دەپ مەقسەت قىلىنغاندا، بۇ يەردە چوقۇم بۇ بىز ئەرەب تىلىدا ھەرپى ئىللەت نەچچە دېسە ئۈچ دەيمىز. خۇددى بۇ بىزنىڭ ئۇيغۇرچە چۈشەنگەن ۋاقتىمىزدا سوزۇق تاۋۇش ھەرپىنىڭ ئورنىدا چۈشەنسەك بولىدۇ بۇنى. چۈنكى ئەرەب تىلىدا سوزۇق تاۋۇش ھەرپى ئۈچ دېگەننىڭ ئاشۇنداق بىر مەنادا چۈشەنسەك ناھايىتى ياخشى چۈشىنىلىدۇ دېمەكچىمەن. ئەمدى ھۇرۇپۇل ئىللەتنى سوزۇق تاۋۇش ھەرپى دەپ تەرجىمە قىلىمىز دېمەكچى ئەمەسمەن. لېكىن سوزۇق تاۋۇش ھەرپى، ئۇيغۇر تىلىدىكى سەككىز سوزۇق تاۋۇش ھەرپى ئىپادىلىگەن مۇشۇ تاۋۇشلارنى ھۇرۇپۇل ئىللە ئىپادىلەپ بېرەلەيدۇ دېمەكچى. ئەمما بۇ ھۇرۇپۇل ئىللە چوقۇم ئەلىپ ھەرپى ئىللەت بولۇش ئۈچۈن ئۇنىڭ ئالدى زىبەر ئوقۇلغان بولۇشى كېرەك. ۋو ھۇرۇپى ئىللەت بولۇش ئۈچۈن ئالدى پەش ئوقۇلغان بولۇشى كېرەك. يا ھەرپى ئىللەت بولۇش ئۈچۈن ئالدى زىر ئوقۇلغان بولۇشى كېرەك. ئەگەر ۋونىڭ ئالدى زىبەر، ئېلىپنىڭ ئالدى زىبەر ئوقۇلمىسا، ۋونىڭ ئالدى پەش ئوقۇلمىسا، يانىڭ ئالدى زىر ئوقۇلمىسا، بۇ ھۇرۇپۇل ئىللەت دەپ ئاتالمايدۇ. ئۇ چاغدا ھەرپى ئىللەت بولمايدۇ. ئەمدى بۇ مۇشۇنداق ئۈچ خىل ھالەتتە، ئەلفەتھە قەبلەل ئېلىپ، ئەززەممە قەبلەل ۋاۋ، ئەلكەسر قەبلەل يا، يانىڭ ئالدى زىر بولۇش، ۋونىڭ ئالدى پەش بولۇش، ئەلىپنىڭ ئالدى زىبەر بولۇشتىن ئىبارەت بۇ خىل ھالەت شەكىللەنگەندە، بۇ ھەرپلەر ھەرىكەت قوبۇل قىلمايدۇ. ۋو دېگەن ھەرپى ئىللەت ھەرىكەت كۆتۈرەلمەيدۇ دەيمىز. ھۇرۇپۇل ئىللە بولغانلىقى ئۈچۈن، سەۋەبلىك ھەرپلەر بولغانلىقى ئۈچۈن ھەرىكەت قوبۇل قىلمايدۇ. ئەمما ۋونىڭ ئالدى سۈكۈن بولسا ياكى يانىڭ ئالدى سۈكۈن بولسا، ئۇ چاغدا ھەرىكەت قوبۇل قىلالايدۇ. ھەرپى ئىللەت ئۈچ دېدۇق. تېگى تەكتىدىن ئېلىپ ئېيتقان چاغدا ھەرپى ئىللەت ئىككى، ئۇ بولسا ۋو بىلەن يا، ئەلىپ ۋودىن يۆتكىلىدۇ ياكى يادىن يۆتكىلىدۇ دەپمۇ قارىلىدۇ. مەسىلەن، قالە دېسەك، قالىدىكى ئېلىپ ھەرپى ئىللەت، ئەمما ئۇ ئەسلى قەۋەلەدىكى ۋودىن يۆتكەلگەن. بائە دېسەك، بائەدىكى ئېلىپ ھەرپى ئىللەت، لېكىن ئۇ بەيەئەدىكى يادىن يۆتكەلگەن دەپ قارىغانغا ئوخشاش. شۇڭا ۋو يەنى. ئەمما ۋونىڭ ئالدى سۈكۈن بولسا ياكى يانىڭ ئالدى سۈكۈن بولسا، بۇ چاغلاردا بۇ ھۇرۇپۇل ئىللەت دەپ قارالمايدۇ. مەسىلەن، دەلۋۇن دېگەنگە ئوخشاش. ھەديۇن دېگەنگە ئوخشاش. بۇ ۋاقىتلاردا ھەديۇن، ھەديەن، ھەديىن، دەلۋۇن، دەلۋەن، دەلۋىن دېگەنگە ئوخشاش ھەر قانداق ھەرىكەتلەرنى قوبۇل قىلالايدۇ. ئەمما ھۇرۇپى ئىللەت بولۇش ئۈچۈن چوقۇم ئالدى بايام دېگەندەك بولۇش كېرەك. مانا بۇ بىزنىڭكى تەرىپات، بىر قىسىم ئومۇمىي ئاتالغۇلارنىڭ ھەققىدە توختالغىنىمىز. ئەمدى نۆۋەتتە دەرسىمىز ئەلبابۇل ئەۋۋەل، كىتابنىڭ مۇقەددىمىسى تۈگىدى. نەچچە كۈن ياخشى بىز ئوقۇۋاتقىنىمىز ئۈچ دەرس، ئۈچىنچى دەرسىمىز بۇ. ئەلبابۇل ئەۋۋەل، ئەل ئىسىم. بىرىنچى باب ئىسىمدىن باشلايمىز. چۈنكى ئەل كەلىمەتۇ سالاسەتۇ ئەقسام، ئىسمۇن، فىئلۇن، ھەرپۇن دېگەن بىز ئەلبابۇل ئەۋۋەل بىرىنچى باب ئىسىم. ئاندا ئىسىمنى بىر نەچچىگە بۆلدۇق. ئىسىم دېگەن بىرلىك، ئىككىلىك، كۆپلۈك دەپ بىر بۆلۈنىدىكەن. ئىسىم دېگەن ئەرلىك، ئاياللىق دەپ بىر بۆلۈنىدىكەن. ئىسىم دېگەن بىرلىك، ئىككىلىك، كۆپلۈك دەپ بىر بۆلۈنىدىكەن. ئىسىم دېگەن مەرىپە، نەكىرە دەپ بىر بۆلۈنىدىكەن. بۇ قايسى قىسمىنى ئوتتۇرىغا قويماقچى دېسە، الباب الأول الاسم من حيث الإعراب والبناء. من حيث الإعراب والبناء ئەمەس. من حيث الإعراب ئەمەس، الإعراب والبناء دەيمىز. چۈنكى الإعراب تاشلانغان مۇبتادانىڭ خەبىرى. والبناء تاشلانغان مۇبتادانىڭ خەبىرى بولىدۇ. من حيث هو الإعراب والبناء دېگەن مەنىدە، شۇڭلاشقا بىز بۇ يەردە ئۇنى پەش ئوقۇيمىز. حيث مۇزاپ، الإعراب مۇزاپ بىلەن قىلمايمىز. نېمىشقا؟ حيث دېگەن جۈملىگە مۇزاپ بولىدۇ. شۇڭا بۇ الإعراب والبناء جۈملە دەپ قارىلىدۇ. بىرىنچى باب، ئىسىملارنىڭ تۈرلىنىش ۋە تۈرلەنمەسلىكى ھەققىدە. ئىسىملارنىڭ مۇئرەب ۋە مەبنىيلىكى ھەققىدە. مۇئرەب يەنى تۈرلىنىش، مەبنىي يەنى تۈرلەنمەسلىك، تۈرلىنىش، تۈرلەنمەسلىك ھەققىدە ئىسىملارنىڭ. طبقا للقواعد النحو، طبقا لقواعد النحو ينقسم الاسم من حيث الإعراب والبناء قسمين، معربا ومبنيا. معرب ومبني. ئىسىم ئىئراب جەھەتتىن ۋە بىنا جەھەتتىن دېگىنىمىز تۈرلىنىش ۋە تۈرلەنمەسلىك جەھەتتىن ئىككى قىسىمغا بۆلۈنىدۇ. مۇئرەب ۋە مەبنىي دەپ. ئەمدى مۇشۇ مۇئرەب ۋە مەبنىي دېگەن كەلىمىدە مەن بىر توختالماقچى. الاسم من حيث الإعراب والبناء، معرب، المعرب والمبني دېدۇق. ئاندىن مۇئرەب دېگەن تۈرلىنىدىغان، زىبەرمۇ قىلىدىغان، پەشمۇ قىلىدىغان، زىرمۇ قىلىدىغان ئىسىمنى دېمەكچى. مەبنىي دەپ يا داۋاملىق زىبەر ئوقۇلىدىغان ياكى داۋاملىق زىر ئوقۇلىدىغان يا داۋاملىق پەش ئوقۇلىدىغان بىر سۆزنى دېمەكچى بىز مەبنىي دەپ. ئەمما مەن دېمەكچى بولغىنىم مۇشۇ مۇئرەب دېگەن كەلىمىنىڭ سۆزنىڭ ئۆزىگە قايتىپ باقماقچى. مۇئرەب ئىئراب دېگەن سۆزدىن چىققان، مەبنىي بىنا دېگەن سۆزدىن چىققان. ئەمدى مۇئرەب دېگەن ئەرەبە دەيمىز، ئەرەبە. ئەرەبە دېگەن، مەسىلەن، ھەرىكەت قىلىپ تۇرىدىغان بىر نەرسىنى كۆرسىتىپ بېرىدۇ. مەسىلەن، ماشىنىنىمۇ ئەرەبە دەيمىز. مەپىلەرنى، ھارۋىلارنىمۇ ئەرەبە دەيمىز ئادەتتە. بۇ ھەرىكەت قىلىپ تۇرىدىغان بىر نەرسىنى كۆرسىتىدۇ. مەبنىي دېگەن بىنا. بىنا دېگەن داۋاملىق بىر خىل ھالەتتە بولىدۇ. بىر بىنا سېلىنغاندىن تارتىپ تاكى يىقىلغان ۋاقىتقا قەدەر ئۇ بىنانىڭ ئالدى شەرق تەرەپكە بولسا، سېلىنغاندا ئالدى شەرق سېلىنغان بولسا، تا يىقىلىۋېتىلگەنگە قەدەر ئالدى شەرق تەرەپكە بولىدۇ. ئەگەر ئۇ بىنانىڭ ئالدى سېلىنغان ۋاقىتتا جەنۇب تەرەپكە بولسا، تا يىقىۋېتىلگەن قەدەر جەنۇب تەرەپكە بولىدۇ. ئەمما مۇئرەب ماشىنىلارنىڭ، ھەر خىل مەپىلەرنىڭ ياكى ئۇندىن باشقا ھەر خىل ھەرىكەتچان شەيئىلەرنىڭ بىر ماشىنىنى مىسالغا ئالساق، بۈگۈن ئالدى شەرق بولسا، ئەتە ئۇ جەنۇب بولۇشى مۇمكىن. بۈگۈن شىمال بولسا، ئەتە غەرب بولۇش، جەنۇب بولۇشى مۇمكىن. ئۇ ئۆزگىرىپ تۇرىدۇ. شۇڭا مۇئرەب دېگەن ئۆزگىرىپ تۇرىدىغان نەرسىنى كۆرسىتىپ تۇرىدۇ. خۇددى ماشىنىلەر ئۆزگىرىپ تۇرغان، ئالدىنىڭ بىردەم ما تەرەپكە كېتىپ، ئالدىنى قىلىپ قاپ قويغاندەك، يەنە بىردەم ما تەرەپكە، باشقا بىر تەرەپكە ئالدىنى قىلىپ قويغاندەك ئۆزگىرىپ تۇرىدۇ. ئەمما مەبنىي ئۇنداق ئۆزگەرمەيدۇ. شۇڭا ئىسىم مۇئرەب ۋە مەبنىي دەپ ئىككىگە بۆلۈنىدۇ. ئەمدى بۇ ئىسمۇل مۇئرەب، مۇنى مۇشۇ مۇئرەب ئىسىم، بۇ تۈرلىنىدىغان ئىسىم دەيمىز، مۇئرەب ئىسىملەر. مەبنىي ئىسىمنى تۈرلەنمەيدىغان ئىسىم دەيمىز. داۋاملىق بىر خىل ھالەتتە ھەرىكىتى بىر خىل ھالەتكە كېلىدىغان، ئۆزگەرمەيدىغان ئىسىم دەيمىز. مەبنىينى تۈرلىنىدىغان ئىسىم، ئۆزگىرىپ تۇرىدىغان ئىسىم دەيمىز. مانا بۇ ئىسىملار مەبنىي ئۆزگەرمەيدىغان، مۇئرەب ئۆزگىرىدىغان ئىسىم دەيمىز. ئەمدى ئەل ئىسمۇل مۇئرەب، بۇ ئۆزگىرىپ تۇرىدىغان بۇ ئىسىم ئۈچ قىسىم بولىدۇ. مەرپۇ، مەنسۇب، مەجرۇر دەپ ئۈچ قىسىمغا بۆلۈنىدۇ. يەنى باش كېلىش، چۈشۈم كېلىش، ئىگىلىك كېلىش دەپ ئۈچ تۈرگە بۆلۈنىدۇ. باش كېلىشلەپ مۇئرەب ئىسىم، باش كېلىشلەپ كېلىدىغان، چۈشۈم كېلىشلەپ كېلىدىغان، ئىگىلىك كېلىشلەپ كېلىدىغان دەپ ئىسىمنى ئۈچ قىسىمغا بۆلىمىز. ئۇنىڭدىن كېيىن يەنە ئەگەر دەرستە ۋاقتىمىز بولسا، يەنە داۋاملاشتۇرىمىز. مەسىلەن، علامة رفع الاسم. ئىسىمنىڭ باش كېلىش ئالامەتلىرى نېمە بولىدۇ دېسە، زاممە، ئەلىپ، ۋاۋ بولىدۇ. بىز كىتابىمىزنىڭ ئەسلىسىگە قايتايلى. طبقا للقواعد النحو. نەھۋ قائىدىلىرى، گرامماتىكا قائىدىلىرىگە مۇۋاپىق ھالەتتە ئىسىم تۈرلىنىش تۈرلىمەسلىك جەھەتتە ئىككى قىسىمغا بۆلۈنىدۇ. مۇئرەب، مەبنى دەپ. ما هو الاسم المعرب؟ نېمە ئۇ ئىسىم مۇئرەب دېگەن قانداق نەرسە؟ قانداق بىر نەرسىنى ئىسىم مۇئرەب دەيمىز دېسە، الاسم المعرب هو الذي يتغير شكل آخره بتغير موقعه في الجملة. ئىسىم مۇئرەب دېگەن جۈملىدىكى ئورنى ئۆزگىرىش بىلەن ئاخىرىنىڭ سوزۇق تاۋۇش بەلگىسى ئۆزگىرىدىغان ئىسىم. الاسم المعرب الذي، ئۇ ئىسىم مۇئرەب دېگەن بىر ئىسىمدۇركى، ئۆزگىرىدۇ ئۇنىڭ ئاخىرىنىڭ شەكلى، زىبەر زىر پەشلىرى، سوزۇق تاۋۇش بەلگىلىرى ئۆزگىرىدۇ. بتغير موقعه، ئۇنىڭ ئورنى ئۆزگىرىشى بىلەن. نەدىكى ئورنى؟ في الجملة، جۈملىدىكى ئورنى ئۆزگىرىشى بىلەن. جۈملىدىكى ئورنى ئۆزگىرىشى بىلەن ئاخىرىنىڭ سوزۇق تاۋۇش بەلگىسى ئۆزگىرىدىغىنىنى ئىسىم مۇئرەب دەيمىز. مەسىلەن، بىر مىسال ئالايلى. مەسىلەن، بىز بەكرۇن دېگەن سۆزنى مىسالغا ئالساق، بەكرۇن دېگەن سۆزنى. جاء بەكرۇن دېسەك، جاء بەكرۇن دېسەك، بەكرى كەلدى دېگەن بولدى. مۇشۇ يەردە بەكرۇن دېگەن سۆزنىڭ جۈملىدىكى ئورنى پائىل. ئاندا بولسا بۇ پەش ئوقۇلدى. رأيت بكرا دېسەك، مۇشۇ يەردە بەكرەن دېگەن سۆزنىڭ جۈملىدىكى ئورنى مەپئۇل. ئۇنداقتا نەسب ئوقۇلدى. نظرت إلى بكر، بەكرگە قارىدىم دېسەك، مۇشۇ يەردە بەكرىن ئىلانىڭ سەۋەبى بىلەن زىر قىلىنغان سۆز كەسرە ئوقۇلۇندى. بۇ يەردە بەكرىنىڭ جۈملىدىكى ئورنى مەجرۇر، ئىگىلىك بىر ئىشلەپ كېلىشتى. دېمەك، ئاندا بولسا بەكرۇن دېگەن سۆز پائىل بولغاندا پەش ئوقۇلدى، مەپئۇل بولغاندا زىبەر ئوقۇلدى، ھەرپى جەردىن كېيىن كەلگەن چاغدا زىر ئوقۇلدى. دېمەك، جۈملىدىكى ئورۇن ئۆزگىرىشى بىلەن ئۇنىڭ ئاخىرىنىڭ سوزۇق تاۋۇش بەلگىسى ئۆزگەردى. مانا مۇشۇنىڭغا ئوخشىغان سۆزلەرنى بىز مۇئرەب دەپ قارايمىز. شۇڭا مۇئرەب ئىسىم دېگەن، ما هو الاسم المعرب دەپ سوئالنى قويۇپسىلەر. الاسم المعرب الذي يتغير شكل آخره بتغير موقعه في الجملة دەپ يازساڭلار بولىدۇ. مەسىلەن، فكلمة الرجل، مەسىلەن، وهي اسم معرب يكون آخرها الضمة أو الفتحة أو الكسرة على حسب موقعها في الجملة طبقا لما سيوضح في الفصل الأول من الكتاب. مەسىلەن، الرجل دېگەن كەلىمە، الرجل دېگەن سۆز اسم معرب. بۇ مۇئرەب ئىسىم، تۈرلىنىدىغان ئىسىم. زەبەر زىر پەش ئوقۇلۇنالايدىغان ئىسىم. يكون آخره ضمة. ئۇنىڭ ئاخىرى زاممە بولىدۇ. أو الفتحة، ياكى ئاخىرى پەتھە بولىدۇ. أو الكسرة، ياكى ئاخىرى كەسرە بولىدۇ. على حسب موقعها في الجملة. جۈملىدىكى ئورنىنىڭ ھېسابى بويىچە. جۈملىدىكى ئورنىنىڭ ھېسابى بويىچە شۇنداق بولىدۇ. مەسىلەن، جاء الرجل، پائىللىق ھېسابىغا ئاساسەن پەش ئوقۇلدى، زاممە ئوقۇلدى. رأيت الرجل، مەپئۇللۇق ھېسابىغا ئاساسەن پەتھە ئوقۇلدى. نظرت إلى ياكى سلمت على الرجل، ھېلىقى ئەرگە سالام قىلدىم دېسەك، بۇ نېمىگە ئاساسەن؟ يەنى ھەرپى جەردىن كېيىن كەلگەنلىكىگە ئاساسەن كەسرە ئوقۇلدى دېمەكچى. شۇڭا على حسب موقعها في الجملة. طبقا لما سيوضح بالفصل الأول من الكتاب. بۇ مۇنداقلا تۈگىمەيدۇ، بۇ ئىسىم مۇئرەب دېگەننىڭ گېپى مۇشۇنداقلا تۈگەپ كەتمەيدۇ، خاتىرجەم بولۇڭ. بۇ يەنى كىتابىمىزنىڭ بىرىنچى پەسلىدە بۇ يەنە نېمە قىلىنىدۇ؟ بىر قېتىم ئىزاھلىنىدۇ. كىتابىمىزنىڭ بىرىنچى پەسلىدە، مۇشۇ كىتابنىڭ پەسلى ئەۋۋەلدە سەيۇۋەززە پات يېقىندا بىر قېتىم ئىزاھلىنىدىغان قائىدىگە مۇۋاپىق ھالەتتە الرجل شۇ داممە كەسرە ئوقۇلىدۇ دېمەكچى. الرجل نىڭ گېپى بىر چىقىدۇ دەيدۇ. ئەمدى الاسم المبني، وما أدراك ما الاسم المبني. الاسم المبني هو الذي لا يتغير شكل آخره بتغير موقعه في الجملة. ئىسمۇل مەبنى دېگىنىمىز ئاخىرىنىڭ سوزۇق تاۋۇش بەلگىسى جۈملىدىكى ئورنى ئۆزگىرىشى بىلەن ئۆزگەرمەيدىغىنى. بىر ئىسىمنىڭ ئاخىرىنىڭ سوزۇق تاۋۇش بەلگىسى جۈملىدىكى ئورنىنى، ئۇنىڭ جۈملىدىكى ئورنى ئۆزگىرىشى بىلەن ئاخىرىنىڭ سوزۇق تاۋۇش بەلگىسى ئۆزگەرمىسە، ئىسىم مەبنىي بولىدۇ. داۋاملىق بىر خىل ھالەتتە كېپتۇ، ئۇ ئاشۇنداق بولىدۇ. زەبەرلىك ھالەتتىمۇ شۇنداق، نەسبىلىك ھالەتتە كەلسىمۇ شۇنداق، مەرپۇلۇق، رەپئىيلىك ھالەتتە كەلسىمۇ شۇنداق، جەرلىك ھالەتتە كەلسىمۇ ئوخشاش ھالەتتە كەلسە. مەسىلەن، ھائۇلائى دېگەن لەپزىنى مىسالغا ئالدى. ھائۇلائىنى. جائە ھائۇلائى. جائە ھائۇلائى. رەئەيتۇ ھائۇلائى. سەللەمتۇ ھائۇلائى. جائە ھائۇلائى. بۇلار كەلدى. رەئەيتۇ ھائۇلائى. بۇلارنى كۆردۈم. سەللەمتۇ ئەلا ھائۇلائى. ئۇلارغا سالام قىلدىم دېسەك، مانا بۇ يەردە ھائۇلائى، جائە ھائۇلائىدىمۇ ئۇ ھائۇلائى مەدە رەپئىيلىك ھالەتتە كەلدى. پائىل بولۇپ تۇرغان يەردە كەلدى. يەنە كەسرە ئوقۇلدى ھائۇلائى. رەئەيتۇ ھائۇلائى دېسەك، نەسبىلىك ھالەتتە، مەپئۇلۇن بىھى تۇرغان يەردە كېلىپمۇ كەسرە ئوقۇلدى. سەللەمتۇ ئەلا ھائۇلائى دېسەك، زىر ئوقۇلۇۋاتقان يەردىمۇ زىر ئوقۇلدى، زىبەر ئوقۇلۇۋاتقان يەردىمۇ زىر ئوقۇلدى، پەش ئوقۇلۇۋاتقان يەردىمۇ زىر ئوقۇلدى. ئانداق بولغاندا جۈملىدىكى ئورنى ھەر خىل ئۆزگەرگەن بولسىمۇ، ئۇنىڭ ئاخىرىنىڭ ئېرابى ئۆزگەرمىدى. بۇنىڭغا ئوخشاشلارنى مانا بىز مەبنىي دەپ قارايمىز. الكلمة نحن مەسىلەن. مەسىلەن، نەھنۇ دېگەن كەلىمە ئىسمۇن مەبنىي ئىسىم بولۇپ، يكون آخرها دائما الضمة أينما وقعت في الكلام. مەسىلەن، نەھنۇ دېگەن ئۇ مەبنىي ئىسىم بولۇپ، ئۇنىڭ ئاخىرى داۋاملىق زەممە بولىدۇ. أينما وقعت في الكلام. كالامنىڭ قانداق يېرىدە كەلسۇن نەھنۇ، كالامنىڭ بېشىدا كەلسۇن، ئوتتۇرىدا كەلسۇن، ئاخىرىدا كەلسۇن، نەدە كەلسە نەھنۇ داۋاملىق ئاشۇ ئاخىرى دەممە ئوقۇلىدۇ. مەسىلەن، نحن في الفصل. بىز سىنىپتا دېسەك، كالامنىڭ بېشىدا كەلدى، شۇنىڭغا ئوخشاش. ئەمدى شۇنىڭغا ئوخشاش ھازىھى دېگەن كەلىمىمۇ ئۇ مەبنىي ئىسىم بولۇپ، ئۇنىڭ ئاخىرى داۋاملىق كەسرە بولىدۇ، كالامدا نەدە كەلسە كەسرە بولىدۇ. ئۇ ھائۇلائى ھازىھىنىڭ بىر يەردە ھازىھۇ، يەنە بىر يەردە ھازىھە دەپ كېلىپ قالغىنىنى كۆرمىدۇق. نەھنۇنىڭ بەزى يەردە نەھنۇ، بەزى يەردە نەھنە، بەزى يەردە نەھنى دەپ كەلگىنىنى كۆرمىدۇق. شۇڭا داۋاملىق شۇنداق بولىدۇ. إذن الاسم المبني كم؟ ئىسىم مەبنىي قانچە؟ بىز بەشتە ئىسىم مۇئرەب قانچە دېگەننى ئۆگىنىپ بولدۇق. نېمە؟ ئىسىم مەرىپە نەچچە دېگەننى ئۆگىنىپ بولدۇق. الاسم المعرفة سبعة أنواع دەپ ئۆگەندۇق. مەرىپە ئىسىم يەتتە تۈرلۈك دەپ ئۆگەندۇق. ئەمدى نۆۋەتتە الاسم المبني كم أنواع؟ الأسماء المبنية هي الضمائر، أسماء الإشارة، أسماء الموصولة، أسماء الشرط، أسماء الاستفهام، بعض الظروف، أسماء الأفعال، الأداة المركبة. نەچچىكەن؟ دامىر بىر، ئىسمى ئىشارەت ئىككى، ئەسمائۇل مەۋسۇل ئۈچ، ئەسمائۇل شەرت تۆت، ئەسمائۇل ئىستىفھام بەش، بەزۇ زۇرۇف ئالتە، ئەسمائۇل ئەفئال يەتتە، ئەدەدۇل مۇرەككەب سەككىز. دېمەك، الأسماء المبنية ثمانية، مەبنىي ئىسىم سەككىز دېگەننى بۇ كىتابتا بۇ يەردە ئوتتۇرىغا قويدى. بۇ مۇشۇنىڭ بىلەن تۈگەمدۇ دېسە، ياق. تېخى بۇنىڭ ئورنى كىتابىمىزنىڭ ئىككىنچى پەسلىدە مەبنىي ئىسىملار چۈشەندۈرۈلگەندە قايتا تولۇق بىر چۈشەندۈرۈلىدۇ. مەسىلەن، زىمىر مەبنىي. بۇ ئالدىدا مەرىپ ئىسىم قاتارىدا مەرىپ بولغانلىقى ئۈچۈن مەرىپنىڭ بابىدا سانالدى. ئاخىرىنىڭ ئېرابى ئۆزگەرمەيدىغانلىقى ئۈچۈن چوقۇم بۇ مەبنىينىڭ قاتارىدا سۆزلەندى. ئىسمى ئىشارەتلەر، مەرىپ ئىسىم ھەم مەبنىي ئىسىم داۋاملىق بىر خىل كېتەيلى. ھازى، ھازى داۋاملىق. ئىسم مەۋسۇللار ئەللەزى دېسەك، ئەللەزى، بۈگۈن ئەللەزى، ئەتە ئەللەزىيە، ئۆگۈنلۈككە ئەللەزىيۇ كەلمەيدۇ. داۋاملىق بىر خىل ھالەتتە كېلىدۇ. ئىسمى شەرت، مەسىلەن، مەن دېسەك ياكى ئىن مەھما دېسەك، داۋاملىق بىر خىل شەكىلدە كېلىدۇ. ئىسمى ئىستىپھاممۇ شۇنداق. مازا دېگەن گەپ بەزى چاغدا مازۇ، بەزى چاغدا مازى كېلىپ قالمايدۇ. داۋاملىق مازە. مازا دەپ كېلىدۇ. ياكى مەتا دېسەك، داۋاملىق مەتا، مەتا. بەزى چاغدا مەتۇ، بەزى چاغدا مەتى، بەزى چاغدا مەتا دەپ بۇنداق كەلمەيدۇ. بەزى زۇرۇف، بەزى رەۋىشلەر دەيدۇ. مەسىلەن، ئەمسىگە ئوخشاش، ئەلئانىگە ئوخشاش، ئەلئانىمۇ ئەلئانۇ، ئەلئانى دەپ كەلمەيدۇ. ئەسمائۇل ئەفئال، پېئىل ئىسىملىرى. ئىسىم پېئىل دەپ قويىمىز. بۇنىڭ ئۆز نۆۋىتىدە تەپسىلىي ئوقۇيمىز. ئىسىم پېئىللار، يەنى ئامىن دېگەنگە ئوخشاش، ئاللاھۇممە ئىستەجىب دەيمىز، ئىسىم پېئىل ئەينەن. شۇنىڭغا ئوخشىغان ئىسىم پېئىللارنى، مەسىلەن، ھەيھاتىگە ئوخشاش، ھەييىگە ئوخشاش. ئەدەدىل مۇرەككەپ، بىرىككەن سانلار، مەسىلەن، 11دىن 19غىچە بولغان مۇرەككەپ سانلار مەقسەت قىلىنىدۇ. ئەل ئەدەدىل مۇرەككەپ. مەسىلەن، 13 دېسەك، 13 تالىبەن دېسەك، 13 ئوقۇغۇچى دېسەك، بۇ، مەسىلەن، جاء 13 طالبا، رأيت 13 طالبا، سلمت على 13 طالبا. رەپئىلىك ھالەتتىمۇ 13، نەسبىلىك ھالەتتىمۇ، چۈشۈنكىلىك ھالەتتىمۇ 13، ئىگىلىكلىك ھالەتتىمۇ، جەرلىك ھالەتتىمۇ 13 ئۆزگەرمىدى. شۇڭا بۇ ئەدەدىل مۇرەككەپ. بىرىككەن سانلارمۇ، يەنى 11دىن 19غىچە بولغان سانلار مەبنىي بولىدۇ. وسيتم شرح الأسماء المبنية في الفصل الثاني من الكتاب. كىتابىمىزنىڭ ئىككىنچى پەسلىدە بۇ مەبنىي ئىسىملار قايتا تولۇق چۈشەندۈرۈلىدۇ. سيتم شرح الأسماء المبنية. مەبنىي ئىسىملار كىتابنىڭ ئىككىنچى پەسلىدە قايتا تولۇق بىر قېتىم شەرھلىنىدۇ، چۈشەندۈرۈلىدۇ. بىز شۇ يەردە كۆرۈپ ئۆتىمىز. بۇ يەردە پەقەت مۇشۇ مەبنىي ئىسىملارنىڭ سەككىز ئىكەنلىكىنى كۆرۈپ ئۆتتۇق، شۇ خالاس. بىز بايام بۇ ئىسمى ئىئراب تېخى بىر كىتابنىڭ بىرىنچى پەسلى چىقتى دېدۇققۇ. مانا. الفصل الأول، الاسم المعرب هو الذي يتغير شكل آخره بتغير موقعه في الجملة. ئىسىم مۇئرەب دېگەن ئۇ جۈملىدىكى ئورنى ئۆزگىرىش بىلەن ئاخىرىنىڭ سوزۇق تاۋۇش بەلگىسى ئۆزگىرىدىغىنى ئىسىم مۇئرەب بولدى. بۇ ئىسىم مۇئرەب مەرپۇ، مەنسۇب، مەجرۇردىن ئىبارەت ئۈچ قىسىمغا بۆلۈنىدۇ. ئىسىم مۇئرەب باش كېلىش، چۈشۈم كېلىش، ئىگىلىك كېلىش دەپ ئۈچ قىسىمغا بۆلۈنىدۇ. ئەمدى مەرپۇ دېگەن شۇ باش كېلىش، مەرپۇئات. بەزىڭلار ئەمدى بۇنى باش كېلىش، چۈشۈم كېلىش، ئىگىلىك كېلىش دېگەننى بىلىشىڭلار مۇمكىن. بەزىڭلار بىلمەسلىكىڭلار مۇمكىن. ئەمدى بۇ ئۇيغۇر تىلىدىمۇ باش كېلىش، چۈشۈم كېلىش، ئىگىلىك كېلىش دەپ مۇشۇنداق ئۈچ كېلىشتە كېلىدۇ. ئۇيغۇر تىلىدىمۇ نېمە، ئۇيغۇر تىلىدا ئالتە كېلىش بولغانغا ئوخشاش، تۈرك تىلىدىمۇ ئالتە كېلىش بولغانغا ئوخشاش. ئەرەب تىلىدا ئۈچ كېلىش بار. ئۇ نېمە؟ باش كېلىش، چۈشۈم كېلىش، ئىگىلىك كېلىش. باش كېلىش دېگەن گەپ باشتا كېلىش دېگەن گەپ ئەمەس. بۇ چوقۇم مەرپۇ، باش كېلىش دېگىنىمىز، يەنى مەرپۇئات، بىر نەچچە ئىسىمنىڭ مەلۇم بىر تۈرگە تەۋەلىكىنى كۆرۈۋالغىلى بولىدۇ. بۇ باش كېلىشنىڭ قوشۇمچىلىرى چوقۇم كۆپىنچە ۋاقىتتا ئۇ دېگەن مەنىلەردە بولىدۇ. ئۆزى چۈشلۈك ئۆز نۆۋىتىدە كۆرۈپ ئۆتىمىز. ئىسىم، مۇئرەب ئىسىم جۈملىدىكى ئورنىنىڭ ئۆزگىرىشتە ئاخىرىنىڭ سوزۇق تاۋۇشى ئۆزگىرىدىغان مۇئرەب ئىسىم دېدۇق. بۇ ئۈچ قىسىمغا بۆلۈندى. باش كېلىش، چۈشۈم كېلىش، ئىگىلىك كېلىش دەپ. ئاندا ئىسمۇل مەرپۇ، بىر ئىسىمنى باش كېلىش بولاپ كېپتۇ دەش ئۈچۈن ئۇنىڭ بىر بەلگىسى بارمۇ؟ ئالامەت نىشانى بارمۇ؟ بىر ئىسىمنى بىز باش كېلىش بولاپ كەلگەن ئىسىمكەن ماۋۇ دەپ بىر بەلگىسىگە ئاساسەن ئۇقۇۋالامتىمىز؟ مەسىلەن، ماۋۇ مۇنداق ئاشخانىلارنى ئۇقماقچى بولساق، ھە، ما پالانى ئاشخانا ئىكەن، ۋىۋىسكىسىگە ئاساسەن، ھە، ماۋۇ پالانى ئاشخانا ئىكەن دەيمىز. ھە، كىتابلارنىڭ ئۆزىگە چۈشلۈك ئىسمى بولىدۇ. ھەر نەرسىنىڭ ئۆزىگە چۈشلۈك بىر ئالامەت بەلگىلىرى بولىدۇ. ئاندا بولسا ئىسىم مەرپۇنىڭ، باش كېلىش دەپ تۇرغان ئىسىمنىڭ ئالامىتى نېمە؟ قايسى خىل ئالامەتلەرنى قوبۇل قىلىپ كېلىدۇ باش كېلىش دەپ كەلگەن ئىسىم؟ ياكى قايسى خىل ئالامەتلەرنى قوبۇل قىلىپ كەلگەنگە ئاساسەن بۇنى باش كېلىش دەپ كەلگەن دەيمىز دېگەندە، علامات رفع الاسم ثلاثة. ئىسىمنىڭ باش كېلىش ئالامەتلىرى ئۈچ بولىدۇ. الضمة، الألف، الواو. يەنى ئىسىمنىڭ باش كېلىش ئالامەتلىرى ئۈچ تۈرلۈك بولىدۇ. ھە، بىرى زاممە بولىدۇ. ئىككىنچىسى ئەلىف بولىدۇ. ئۈچىنچىسى ۋاۋ بولىدۇ. علامة رفع الاسم ضمة، ألف، واو دېدۇق. توغرا. ئىسىمنىڭ باش كېلىش ئالامىتى ئۈچكەن. ئۇ نېمە ئىكەن؟ زاممە ئىكەن، ئەلىف ئىكەن، ۋاۋ ئىكەن. ئاندا بۇ ئۈچ ئالامەت، زاممە قانداق ئىسىملاردا باش كېلىشنىڭ ئالامىتى بولاپ كېلىدۇ؟ ئەلىپ قانداق ئىسىملاردا باش كېلىشنىڭ ئالامىتى بولاپ كېلىدۇ؟ ۋو قانداق ئىسىملاردا باش كېلىشنىڭ ئالامىتى بولاپ كېلىدۇ؟ ۋومۇ باش كېلىشنىڭ ئالامىتى. ئەمما قانداق ئىسىملاردا؟ ئەلىپمۇ باش كېلىشنىڭ ئالامىتى. ئۇ قانداق ئىسىملاردا؟ زاممە باش كېلىشنىڭ ئالامىتى قانداق ئىسىملاردا؟ شۇڭا مەرپۇ دېگەن پەش ئوقۇلۇش دېگەن گەپ ئەمەس. مەرپۇ باش كېلىش بولاپ كەلدى. باش كېلىش ئالامىتى زاممە. بۇنىڭ ئۇيغۇرچە مەنىسى پەش دەپ تەرجىمە قىلساق، ئەلىپ ۋە ۋودىن ئىبارەت باش كېلىشنىڭ ئالامىتى ئۈچ نەرسە بولدى. ئۈچ نەرسىنىڭ بىرسى ئوقۇلسا، بۇ ئىسىمنى، بىر ئىسىمدا زاممە كەلسە ياكى بىر ئىسىمدا ئەلىپ كەلسە ياكى بىر ئىسىمدا ۋو كەلسە، چوقۇم بۇ باش كېلىش بولاپ كەپتۇ دەيدىكەنمىز. ئەمدى ئۇ باش كېلىش، چۈشۈم كېلىش، ئىگىلىك كېلىش دېگەن گەپنى ئۇنى ئۆگەنمىسەڭلارمۇ بولىدۇ بولمىسا. ئۇ باش كېلىش، مەرپۇ، مەنسۇب، مەجرۇر دەپ ئۆگىنىۋەرسەكمۇ بولاۋېرىدۇ. ئەمما مەن بۇ يەردە ھەم ئۇيغۇرچە ئاتالغۇسىنى، ھەم ئەرەبچىسىنى دەيمىز. خاس ئۇيغۇرچە ئۆگەنسەك بولمايدۇ بۇنى. بۇنى ئۇيغۇرچىلا ئۆگەنسەكمۇ بولمايدۇ. ئەمدى چۈنكى بەزى ئۇستازلارنىڭ قېشىغا بارسا ياكى بەزى يەرلەردە بۇنى باش كېلىش، چۈشۈم كېلىش، ئىگىلىك كېلىش دەپ بولغاچقا، ئوقۇغۇچىلار سەل گاڭگىراپ قالىدىغان ئەھۋاللار چىقىدۇ. ئەمدى ئۇنى باش كېلىش، چۈشۈم كېلىش، ئىگىلىك كېلىش دېسە، بۇ گەپلەر كىتابلارنىڭ، باشقا كىتابلارنىڭ ئېئرابلىرىنى ئۆگەنگەن چاغدا ياكى كۆرگەن چاغدا ئۇ يەردە ئۇ ئەرەبچە بولغاندىن كېيىن ئۇ باش كېلىش، چۈشۈم كېلىش، ئىگىلىك كېلىش دېگەن گەپ يوق. ئەسلى بىز چوقۇم ئەرەبچىسىنى بىلىش كېرەك. ئەرەبچىسى بىلەن بىرگە ئۇيغۇرچە ئاتالغۇلىرى بارلارنى ئاڭلاپ ئۆگىنىپ قويساق بولىدۇ. ئەمما باش كېلىش دېگەن نېمە، چۈشۈم كېلىش دېگەن نېمە، ئىگىلىك كېلىش دېگەن نېمە؟ بۇنىڭ كەسپىي ئاتالغۇسى ئۇيغۇرچىدا، مەسىلەن، مەرپۇ دېگەننىڭ ئۇيغۇرچە ئاتالغۇسى باش كېلىش، چۈشۈم كېلىش دېگەننىڭ ئۇيغۇرچە ئاتالغۇسى، مەنسۇب دېگەننىڭ ئۇيغۇرچە ئاتالغۇسى چۈشۈم كېلىش، مەجرۇر دېگەننىڭ ئۇيغۇرچە ئاتالغۇسى ئىگىلىك كېلىش دەپ بولسىمۇ، لېكىن بىزنىڭ بىلىشىمىز ئەڭ مۇھىم بولغىنى مەرپۇ، مەنسۇب، مەجرۇرنى بىلىشىمىز كېرەك. چۈنكى كىتاب ئەرەبچە. ئەرەبچە بولغانلىقتىن بۇ كەسپىي ئاتالغۇ. كەسپىي ئاتالغۇنى ئۆزىنىڭ ئەسلى ئاتالغۇسى بىلەن ئۆگىنىشىمىز، ئۇنى ئىككىنچى بىر تىل بىلەن ئۆگەنگەندىن ياخشى بولىدۇ. بۇنى ئەرەبچە ئۆگەنگىنىمىز ئۇيغۇرچە ئاتالغۇ بىلەن ئۆگەنگىنىمىزدىن ياخشى. ئەمما ئۇيغۇرچە ئاتالغۇسىنى بىللە ئۆگىنىپ قويساق ئارتۇقچىلىق قىلمايدۇ. ئاندا ئۆزىمىز، بىز كىتابنىڭ ئۆزىگە قايتىلى. ئىسىمنىڭ رەپئىيلىك ئالامەتلىرى دەپ، ئالامەتۇ رەفئىل ئىسىم، ئىسىمنىڭ رەپئىيلىك ئالامەتلىرى دېسەكمۇ بولىدۇ. رەپئىينىڭ ئالامىتى ئۈچ. ئىسىمنىڭ رەپئىيلىك ئالامىتى ئۈچ. زاممە، ئەلىپ، ۋاۋ. بۇنداق ئۆگەنسەك بولىدۇ. ئىسىمنىڭ باش كېلىش ئالامىتى ئۈچ، زاممە، ئەلىپ. شۇڭا بىر ئادەم، ئالامىتى رەپئىل ئىسىمنى بىر ئادەم ئىسىمنىڭ باش كېلىش ئالامىتى دېسە، ئاشۇنداق دېگەن گەپ بولىدۇ. بىر ئادەم ئىسىمنىڭ رەپئىيلىك ئالامىتى دېسە، ئاشۇنداق دېگەن بولىدۇ. بىز ئىككىلىسىنى بىلىشىمىز كېرەك. شۇڭا ئىسىمنىڭ رەپئىيلىك ئالامىتى زاممە. يەنى باش كېلىش ئالامىتى زاممە. نېمىلەردە؟ بىرلىك ئىسىملاردا، جەمئىي مۇئەننەس سالىمدا، جەمئۇت تەكسىردە. ئۈچ تۈرلۈك ئىسىمدا ئىسىمنىڭ رەپئىيلىك ئالامىتى زاممە بولىدۇ. مەسىلەن، نەجەھە ئەت-تالىبۇ. نەجەھە ئەت-تالىبۇ، ئوقۇغۇچى ئۇتۇق قازاندى. نەجەھە ئەت-تالىبۇ. ھېلىقى ئوقۇغۇچى ئۇتۇق قازاندى دېسەك، نەجەھە پېئىل، ئەت-تالىبۇ پائىل، مەرپۇ، ئالامەتۇ رەپئى ئەز-زاممە. مۇشۇ يەردە تالىب دېگەن پائىل، پائىل دېگەن مەرپۇ، رەپئىي ئوقۇلۇپتى، باش كېلىشلەپ كەتتى. بۇنىڭدا رەپئىيلىكنىڭ ئالامىتى زاممە، تالىب بەدىكى زاممە. شۇڭا ھەدەرەل مۇدەررىساتۇ، ئوقۇتقۇچىلار، ھەدەرەتىل مۇدەررىساتۇ، ئوقۇتقۇچىلار ھازىر بولدى، كەلدى دېسەك، ئەل مۇدەررىساتۇ جەمئىي مۇئەننەس سالىم. مانا بۇنىڭدا ھەدەرەت پېئىل مادى، ئەل مۇدەررىساتۇ فائىل، مەرپۇ، ئالامەتۇ رەپئى ئەز-زاممە ئەز-زاھىرە على التاء. تانىڭ ئۈستىدىكى ئاشكارا زەممە رەپئىنىڭ ئالامىتى بولىدۇ مۇدارى ھېسابتا. چۈنكى بۇ جەمئىي مۇئەننەس سالىم. قام الرجال دېسەك، قام الرجال. ئەرلەر تۇردى دېسەك، الرجال، قام، مۇشۇ يەردە قام فېئىل مادى، الرجال فاعل مرفوع، علامة الرفع الضمة الظاهرة. چۈنكى ئاشكارا زەممە مۇشۇ يەردە رەپئىنىڭ ئالامىتى بولىدۇ. يەنى باش كېلىشنىڭ ئالامىتى دېسەكمۇ مەيلى، رەپئىنىڭ ئالامىتى دېسەكمۇ مەيلى. شۇڭلاشقا بۇ يەردە مانا الطالب دېگەن بىرلىك ئىسىم، المدرسات دېگەن جەمئىي مۇئەننەس سالىم، الرجال جەمئۇت تەكسىر، بۇ ئۈچىلىسى مۇشۇ رەپئى ئوقۇلۇپ كەلگەن. نېمىشقا؟ ئۈچىلىسى پائىل بولغاچقا. ئەمدى بۇنىڭدا مۇشۇ زاممە مۇشۇ يەردە رەپئىنىڭ ئالامىتى بولىدۇ. باش كېلىشنىڭ ئالامىتى بولىدۇ. بىرلىك ئىسىمدا، جەمئىي مۇئەننەس سالىمدا، جەمئۇت تەكسىرلەردە. ئىككىنچىسى ئەلىپ. ئىككىلىك ئىسىملاردا ئەلىپ باش كېلىشنىڭ ئالامىتى بولىدۇ. الألف في المثنى. ئىككىلىك ئىسىملاردا ئەلىپ باش كېلىشنىڭ ئالامىتى. وهذه الألف ليست جزءا من الاسم. ئەمما بۇ ئەلىپ ئىسىمنىڭ مەلۇم بىر جۈزئىسى ئەمەس. ئىسىمنىڭ ئەسلىي قىسمى ھېسابلانمايدۇ. مەسىلەن، جاء طالبان دېسەك، ئەسلى طالبٌ ئىسىمنىڭ ئەسلى ھەرپى، طالباندىكى ئەلىپ ئىسىمنىڭ بىر جۈزئىي قىسمى ئەمەس ئۇ. چۈنكى ئۇنى ئېلىۋاتساق، يەنى ئىسىمنىڭ تالىپلىقى يوقىلاپ كەتمەيدۇ. إنما تزاد إلى الاسم المفرد للدلالة على التثنية وكعلامة لرفع الاسم. شۇڭا بۇ ئەلىپ ئىككىلىك ئىسىملاردا ئېلىپ باش كېلىشنىڭ رەپئىيلىكنىڭ ئالامىتى بولىدۇ. بۇ ئىسىمنىڭ ئەسلى ئالامىتى، ئىسىمنىڭ مەلۇم بىر جۈزئىي قىسمى ئەمەس. بۇ ئېلىپ نېمىشقا قوشۇلىدۇ دېسە، بىرلىك ئىسىمغا قوشۇلىدۇ، ئىككىلىكنى بىلدۈرۈش ئۈچۈن. ئىككىلىككە دالالەت قىلىش ئۈچۈن ۋە ئىسىمنىڭ رەپئىيلىكنىڭ ئالامىتى بولۇش ئۈچۈن قوشۇلىدۇ. ئۇنداقتا، دېمەك، مەسىلەن، بۇ ئېلىپنىڭ ئىككى خىل رولى باركەن. بىرى ئىسىمنىڭ ئىككىلىك ئىكەنلىكىنى بىلدۈرىدىكەن، ھەم ئۇ ئىسىمنىڭ رەپئىي ئوقۇلغانلىقىنى، باش كېلىش بولاپ كەلگەنلىكىنى بىلدۈرىدىكەن. مەسىلەن، جاء الرجلان، ئىككى ئەر كەلدى دېسەك، جاء الرجلان، ئىككى ئەر كەلدى. مەسىلەن، كىتابنىڭ مىسالدىكى ئۆزىگە قارىساق، نجح الطالبان. نجح الطالبان دېسەك، يەنى الطالباندىكى ئېلىپ، باندىكى ئېلىپ، بۇ مۇشۇ طالبٌ دېگەن بىرلىك ئىسىمغا قوشۇلغان. نېمە ئۈچۈن؟ للدلالة على التثنية. ئىككىلىكنى بىلدۈرۈش ئۈچۈن. شۇڭا ئىككى دانە ئوقۇغۇچى ئۇتۇق قازاندى دەيمىز. وكعلامة لرفع الاسم. ۋە ئىسىمنىڭ رەپئىيلىك ئالامىتى بولۇش ئۈچۈن. شۇنىڭ بىلەن بىرگە ئۇ رەپئىيلىكنىڭ ئالامىتى بولدى دېدۇق. رەپئىينىڭ ئالامىتى بولۇش ئۈچۈن قوشۇلدى. مەسىلەن، شۇڭا طالباندىكى ئەلىپ ھەم ئىسىمنىڭ ئىككىلىك ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان ئەلىپ، ھەم ئىسىمنىڭ رەپئىيلىك، باش كېلىش بولاپ كەلگەنلىكىنىڭ ئالامىتى. مەسىلەن، بىز بۇنىڭغا ئېراب بېكىتكەندە، نجح فېئىل مازى، الطالبان فاعل مرفوع، علامة الرفع ألف اثنين لأنه اسم مثنى. ياكى نجح فعل ماضي، الطالبان فاعل مرفوع، علامة الرفع الألف لأنه اسم مثنى. چۈنكى ئەرلىك ئىككىلىك ئىسىم بولغانلىقى ئۈچۈن ئۇنىڭدا رەپئىنىڭ ئالامىتى، باش كېلىشنىڭ ئالامىتى ئەلىف بولىدۇ دېمەكچى. الطائرتان عاليتان. الطائرتان عاليتان. ئىككى دانە ئايروپىلان ئېگىز ئۆرلەپ ئۇچۇۋاتىدۇ دېسەك ياكى ئېگىز ئۆرلىگۈچى دېسەك، الطائرتان مۇبتىدا، عاليتان خەبەر. الطائرتاندىكى ئەلىپ، عاليتاندىكى ئېلىپ، ھەر ئىككىلىسىدىكى ئەلىپ ئىككىلىكنى بىلدۈرىدۇ ۋە شۇنداقلا ئىسىمنىڭ باش كېلىش ئالامىتى بولىدۇ. شۇڭا الطائرتان مۇبتىدا مەرپۇ، علامة الرفع الألف لأنه اسم مثنى. عاليتان خەبەر مەرپۇ، علامة الرفع الألف لأنه اسم مثنى. ئۈچىنچىسى ۋاۋ. ۋاۋ قانداق ئىسىملاردا رەپئىنىڭ ئالامىتى، باش كېلىشنىڭ ئالامىتى بولىدۇ دېسەك، بىرى جەمئىي مۇزەككەر سالىمدا. ئەرلىكنىڭ ساغلام كۆپلۈكىدە ۋاۋ باش كېلىشنىڭ ئالامىتى بولىدۇ. بىز بايام مۇھەندىسۇنە دېگەن سۆزنى مىسال قىلدۇق، يەنە چىقىدۇ مۇشۇ يەردە. ۋە ئەسمائۇل خەمسە، بەش ئىسىمدا. ئەبۇن، ئەخۇن، ھەمۇن، فۇد، فۇ، زۇ دېگەنگە ئوخشاش مۇشۇنداق بەش ئىسىملاردا باش كېلىشنىڭ ئالامىتى بولىدۇ. بىرى جەمئىي مۇزەككەر سالىم دېدۇق. مەسىلەن، بىز ما تەپسىلىي تەرجىمە قىلىۋېتىلى ئاۋۋال. ۋاۋ ئەرلىكنىڭ ساغلام كۆپلۈكىدە ۋە بەش ئىسىمدا باش كېلىشنىڭ، يەنى رەپئىنىڭ ئالامىتى بولىدۇ. ۋاۋۇل جەمئى. بۇ جەمئىنىڭ ۋوسى ئىسىمنىڭ بىر جۈزئىسى ئەمەس. مۇھەندىسۇنەدىكى ۋو، ئۇ ئىسىمنىڭ، مۇھەندىس دېگەن ئىسىمنىڭ بىر جۈزئىسى ئەمەس. ئاندا بولسا ئۇ نېمە دېسە، إنما تزاد إلى الاسم المفرد للدلالة على الجمع وكعلامة رفع. كعلامة رفع. ئۇ بىرلىك ئىسىمغا قوشۇلغان جەمئىيلىككە دالالەت قىلىش ئۈچۈن، كۆپلۈككە دالالەت قىلىش ئۈچۈن، كۆپلۈكنى بىلدۈرۈش ئۈچۈن ۋە رەپئىيلىكنىڭ ئالامىتى بولۇش ئۈچۈن بىرلىك ئىسىمغا قوشۇلغان. دېمەك، مۇھەندىسۇنەدىكى، ھەدەرەل مۇھەندىسۇنەدىكى ۋا ئىككى نەرسىگە دالالەت قىلىپ قىلىدۇ. بىرى، شۇ مۇھەندىسۇنەنىڭ جەمئىي كۆپلۈك ئىسىم ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. ئىككىنچى بىرسى، مۇھەندىسۇنە دېگەن سۆزنىڭ رەپئىي ئوقۇلۇپ كەلگەنلىكىنىڭ، باش كېلىشلەپ كەلگەنلىكىنىڭ ئالامىتى ھېسابلىنىدۇ. ھەدەرە پېئىل، ئەل مۇھەندىسۇنە فائىل مەرفۇ، ئالامەتۇر رەپئى ۋاۋ، لأنه جمع مذكر سالم. ئىككىنچىسى، بەش ئىسىمدا دېدۇق. ئەخۇن، ئەبۇن، ئەخۇن، ھەمۇ، پۇ، زۇ دېگەنگە ئوخشاش. بۇ بەش ئىسىمدا باش كېلىشنىڭ ئالامىتى بولىدۇ. ۋا، ئىنشائاللا، بۇنى بىز يەنە تەپسىلىي تېخى كۆرۈشىمىز مۇمكىن، بەش ئىسىمنى. ئەمدى بۇ بەش ئىسىم دەپ ئالاھىدە ئەسمائۇل خەمسە، ئەپئالۇل خەمسە دەيدىغان بۇ ئەرەب تىلىدا مەشھۇر بىر كەلىمىلەر بار. بەش ئىسىم دېيىشىمىز ئەبۇن، ئەخۇن، ھەمۇ، پۇ، زۇ. بۇ بەش ئىسىمدا ۋا باش كېلىشنىڭ ئالامىتى، ئەلىپ چۈشۈم كېلىشنىڭ ئالامىتى، يا ئىگىلىك كېلىشنىڭ ئالامىتى بولۇش ئۈچۈن چوقۇم بۇ بەش دانە، بۇ ئىسىمنىڭ ھەر قاندىقى چوقۇم مۇپرەت بولۇشى كېرەك. جەمئىي بولسا بولمايدۇ، تەسنىيە بولسا بولمايدۇ. چوقۇم مۇپرەت ھالەتتە بولۇشى كېرەك. تەسغىر قىلىنماسلىقى كېرەك، جەمئىي قىلىنماسلىقى كېرەك. مۇتەكەللىمنىڭ ياسىنىڭ غەيرىگە چوقۇم مۇزاپ بولغان بولۇشى كېرەك. تۆت شەرت تېپىلغاندا ئاندىن بولىدۇ. تۆت شەرت تېپىلمىسا، بۇ باش كېلىش ئالامىتى ۋو بولمايدۇ. مەسىلەن، ئەبۇن سۆز. جائە ئەبۇن دېسەك، بىر دانە دادا كەلدى دېگەن بولدى. جائە ئەخۇن، بىر دانە قېرىنداش كەلدى دېگەن بولدى. مانا بۇ ھېچ نەرسىگە مۇزاپ بولمىدى. ئەسلى ئېراب بىلەن، ھەرىكەت بىلەن ئېراب بېرىلدى. ئەبۇن دەپ زاممە بىلەن، ئەخۇن دەپ زاممە بىلەن. ئەمما بۇ باش كېلىش ئالامىتى ۋو بولۇش ئۈچۈن چوقۇم بۇ بىرلىك كەلسۇن دېدۇق، بىرلىك كېلىشى كېرەك. شۇڭا جەمئىي بولماسلىقى كېرەك، جەمئىي بولماسلىقى كېرەك، تەسغىر، كىچىكلىتىلمەسلىكى كېرەك. مۇتەكەللىمنىڭ ياسىغا مۇزاپ بولماسلىقى كېرەك، ئەمما بىرىنچى شەخسنىڭ ياسىغا مۇزاپ بولماسلىقى كېرەك، ئەمما بىرىنچى شەخسنىڭ ياسىنىڭ غەيرىگە چوقۇم مۇزاپ بولۇشى كېرەك. مەسىلەن، ئەبۇن دېگەن سۆز مۇھەممەدكە مۇزاپ بولسىچۇ، جائە ئەبۇ مۇھەممەدىن. جائە ئەبۇ مۇھەممەدىن دېسەك، مۇشەدە ئەبۇ دېگەن سۆز مۇھەممەدكە مۇزاپ بولغانلىقى ئۈچۈن ئۇنىڭ باش كېلىش ئالامىتى نېمە بولىدۇ؟ ۋو بولىدۇ. مەسىلەن، جائە ئەخۇكە، سېنىڭ قېرىندىشىڭ كەلدى دېسەك، مۇشەدە جائە پېئىل، ئەخۇ پائىل، مەرپۇ، ئالامەتۇر رەپئى ۋو، ئەخۇ مۇزاپ، كاپ مۇزاپ ئىلەيھى مەھەللەن مەجرۇر. بەش ئىسىمنىڭ قاتارىدا. مانا مۇشەدە ئەخۇدا شۇ يۇقىرىقى تۆت شەرت تېپىلامدۇ؟ تېپىلىدۇ. بىرىنچىسى، بۇ ئەخۇ دېگەن سۆز بۇ يەردە كۆپلۈك ئەمەسكەن. ئىككىنچى بىرسى، ئۇخۇۋەي دەپ تەسغىرمۇ ئەمەسكەن. ئۈچىنچىسى، بۇ مۇتەكەللىمنىڭ ياسىغا مۇزاپ بولماپتۇ. تۆتىنچىسى، چوقۇم بۇ مۇتەكەللىمنىڭ ياسىنىڭ غەيرىگە مۇزاپ بولاپتۇ، كاپ. شۇڭا بۇ تۆت شەرت تېپىلغاندا ئاندىن بۇ جەمئىي مۇزەككەر، مۇشۇ ۋو ئۇنىڭدا باش كېلىشنىڭ رەپئىنىڭ ئالامىتى بولالايدۇ دېمەكچى. ئىزاھات. مەلھۇزە. تسمى الضمة علامة الرفع الأصلي. ئەمدى بۇ باش كېلىشنىڭ ئالامىتى زاممە، ئەلىف، ۋو دېدۇق. بۇ ئالامەت ئىككىگە بۆلۈنىدۇ. ئالامەتۇل ئەسلىيە، ئالامەتۇل پەرئىيە دەپ ئىككىگە بۆلۈنىدۇ. ئەسلى، تۈرلىنىشنىڭ رەپئىنىڭ ئەسلى ئالامىتى، رەپئىنىڭ قوشۇمچە ئالامىتى دەپ. زاممە رەپئىنىڭ ئەسلى ئالامىتى بولىدۇ. باش كېلىشنىڭ ئەسلى ئالامىتى. رەپئىنىڭ دېگىنىمىز، يەنى باش كېلىشنىڭ ئەسلى ئالامىتى دەپ ئاتىلىدۇ زاممە. ئەمما ئەلىف بىلەن ۋا باش كېلىشنىڭ قوشۇمچە ئىككى دانە ئالامىتى دەپ قارىلىدۇ. بۇنى شۇ چۈشەنسەڭلار بولىدۇ. شۇ ئالامەتۇل پەرئىيە، ئالامەتۇل ئەسلىيە دەپ بىلىنىدۇ. بۇ دۇرۇس لۇغەنىڭ ئۈچىنچى قىسىملىرىدىمۇ مانا مۇشۇنداق ئوتتۇرىغا قويۇلغان. ئىككىنچىسى، يرفع الاسم المعتل الآخر بالألف. ئەمدى بۇ يەردە قوشۇمچە يەنە بىر گەپ ئوتتۇرىغا قويۇلۇپتۇ ئىزاھاتتا. ئاخىرى ئەلىپ بىلەن ئىللەتلىك قىلىنغان ئىسىم، ئاخىرى ئەلىپ بىلەن مۇئتەل بولغان ئىللەتلىك قىلىنغان ئىسىم پەتاغا ئوخشاش. يا ئاخىرى يا بىلەن ئىللەتلىك قىلىنغان ئىسىم ئەل قادىگە ئوخشاش. ئۇنىڭ ئاخىرىدا بار دەپ قارىغان زاممە بىلەن باش كۆرۈشۈپ كېلىدۇ. بضمة مقدرة على آخره. پەتاغا ئوخشاش ئاخىرى ئەلىپ بىلەن ئىللەتلىك قىلىنغان، قادىگە ئوخشاش ياكى ئاخىرى يا بىلەن ئىللەتلىك قىلىنغان ئىسىملار ئاخىرىدا بار دەپ قارالغان زاممە بىلەن رەپئى ئوقۇلىدۇ. يەنى باش كۆرۈشۈپ كېلىدۇ دېمەكچى بولغىنىمىز رەپئى ئوقۇلىدۇ. يەنى مۇقەددەر دېگەننىڭ مەنىسى نېمە ئىكەن؟ بار دەپ قاراش. مەسىلەن، بىز قارايلى. جاء الفتى. جاء الفتى. ھېلىقى يىگىت كەلدى دېسەك، جاء پېئىل، الفتى پائىل، مەرفۇ، علامة رفعه الضمة المقدرة. جاء القاضي دېسەك، ھېلىقى سوتچى كەلدى دېسەك، جاء پېئىل، القاضي پائىل، مەرفۇ، علامة رفعه الضمة المقدرة على آخر، على الياء ياكى على آخر الكلمة دېسەك بولىدۇ ياكى يانىڭ مۇشۇ ئۈستىدە بار دەپ قويۇلغان زاممە بىلەن باش كۆرۈشۈپ كەلگەن بولىدۇ. دېمەك، ئىسىمنىڭ ئېرابلىرى ياكى ئاشكارا بولىدۇ، زاھىرەن، ياكى مەھەللەن بولىدۇ، مەبنىينىڭكى، ياكى تەقدىرەن بولىدۇ، ياكى مۇشۇنداق مەھەللەن، زاھىرەن، تەقدىرەن دەپ مۇشۇنداق بىلىنەتتى. بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەرگىچە بولسۇن. بەلكىم بەزى مەزمۇنلار چۈشىنىلمىگەن بولۇشى مۇمكىن. چۈشىنىلمىگەن مەزمۇنلار بولسا، ئىنشائاللا، كېلەركى دەرس سائىتىدە بۇنى سورىساڭلار بولىدۇ، تەييارلىق قىلىپ ياكى چۈشىنىلمىگەن مەزمۇنلارنى ۋاتساپ توپىدىن سورىساڭلار بولىدۇ ياكى مۇنبەرگە سوئالىڭلارنى يازساڭلار، مۇنبەردىن جاۋاب بېرىلسە بولىدۇ. بۇ بىر. ئىككىنچى بىرسى، مەن ئىنشائاللا بۇنىڭدىن كېيىن مۇشۇ ئۆتۈلگەن ھەر بىر دەرسكە چوقۇم بىر مەشىق، يەنى تاپشۇرۇق بېرىمەن. ئاشۇ تاپشۇرۇق، مۇشۇ ئۆتۈلگەن دەرسنى كۈندىلىك ئۆگىنىشتىن سىرت، سىلەر تاپشۇرۇقنى ئىشلەپ، ئاشۇ نېمىگە يوللىشىڭلار كېرەك. بۇنىڭدىن كېيىن قاتناشقۇچىلار چوقۇم تاپشۇرۇقى تەكشۈرۈلۈپ، تاپشۇرۇق بېرىلىدۇ ۋە تاپشۇرۇق تەكشۈرۈلىدۇ. بۇنىڭغا قارىتا ھەر كۈنلۈكى قايسى مەزمۇندا ئۆتەلسە، شۇ مەزمۇندا مەن مەشىق يوللايمەن سىلەرگە. مەسىلەن، ئىسىمنىڭكى قوشۇمچە ئالامەتلىرى ۋە ئەسلىي ئالامەتلىرى توختالغان بولساق، ئاخىرىدا نۇرغۇن ئەسلىي ئالامەت بىلەن تۈرلىنىدىغان، قوشۇمچە ئالامەتلەر بىلەن تۈرلىنىدىغان نۇرغۇن مەشىقلەرنى مەن سىلەرگە تەييارلاپ يوللاپ بېرىمەن. شۇنى ئىشلەپ كۈندىلىك قىلساڭلار. بۇنى چۈشەنمىگەن نۇقتىلارنى سورىساڭلار بولىدۇ. ئەمدى ئۇ مەسدىرى مۇئەۋۋەل، ئادەتتە بۇنى مەسدىرى مۇئەۋۋەل دېگەن تەئۋىل قىلىنغان مەسدەر، قىياسىي مەسدەر دەيمىز. كۆرۈنۈشتە مەسدەر ئەمەس. قارىماققا ئۇ مەسدەر ئەمەس. ئەمما مەسدەر مەنىسى بىلەن تەرجىمە قىلىنىدۇ. ئۇ مەسدەر ئەمەس ئەسلى. ئەمما مەسدەر مەنىسىدە تەرجىمە قىلىنىدۇ. مەسىلەن، بىز كىتابىمىزنىڭ شۇ مەزمۇننىڭ ئۆزىگە قاراپ باقىلى. مەسدەر ھەققىدە سوئال سوراپتۇ. مەسدەر مۇئەۋۋەل ھەققىدە. مەسىلەن، مەسدەر مۇئەۋۋەل هو كل عبارة مكونة من أن والفعل دېدى. مەسدەر مۇئەۋۋەل دېگەن ئۇ أن ۋە بىر پېئىلدىن تۈزۈلگەن ھەر قانداق ئىبارەت. مەسدەر مۇئەۋۋەل دېگەن ئەسلى بىر دانە أن ۋە بىر پېئىل ئۆتكەن. ياكى أن ۋە أن نىڭ ئىسمىنىڭ خۇلاسىسى مەسدەر مۇئەۋۋەل، مەسدەر، قىياسىي مەسدەر دەپ قارىلىدىكەن. مەسىلەن، أرجو أن تحضر. بۇ تىرناق ئىچىدىكى سۆزنى يوق دەپ قارايلى. بۇنى قولىمىزدا بىز بۇنى يوق دەپ چۈشەنسەك، ھازىر أرجو أن تحضر. بىز مۇشۇنى ھازىر يوق دەپ مۇشۇنداق قولىمىزدا تۇتۇۋالدۇق دېسەك، أرجو أن تحضر بولسا، يەنى أرجو أن تحضر دېگەن سۆزگە نېمە دەپ تەرجىمە قىلىمىز؟ مەن سىزنىڭ ھازىر بولۇشىڭىزنى ئۈمىد قىلىمەن دېگەن بولدى. مانا مۇشۇ يەردە خۇددى أن ۋە تحضر دېگەن پېئىل، پائىلى تېگىدىكى زېمىر، زېمىر مۇستەتىر، پائىل ھەممىسى قوشۇلۇپ، خۇددى ھۇدۇرىكە دېگەن بىر مەنەدە تەرجىمە قىلىندى. ھۇدۇرىكە دېگەن بىر مەنەنى ئىپادىلەپ بەردى. ئەمەلىيەتتە بۇ پېئىل ۋە ئەن، ھەرپى نەسب بولغان ئەن ۋە پېئىل ۋە پائىللارنى تەركىب تاپقان نەرسە. شۇڭا مەسدەر مۇئەۋۋەل ئۇ مەسدەر دەپ قىياس قىلىنىدۇ كاللىمىزدا. ئەمما ئاشكارا ئۇ مەسدەر بولۇپ كەلمەيدۇ. ئاشكارا ما ئەرجۇ ھۇدۇرەكەدىكى ھۇدۇرەكەنى ھەرگىزمۇ بىز بۇنى مەسدەر مۇئەۋۋەل دېمەيمىز. ئەرجۇ ھۇدۇرەكەنى، ھۇدۇرەكەنى مەسدىرى سەرىھ دەيمىز. ئەن تەھدۇرەنى مەسدىرى مۇئەۋۋەل دەيمىز. چۈنكى ھەرپى ئەن ئادەتتە ئۆزىدىن كەلگەن پېئىلنى مەسدەرگە ئۆزگەرتكۈچى ھەرپلەر ئالتە دانە ھەرپى مەسدەرىيە، ئالتە. ئالتە دانە ھەرپى مەسدەرىيە بولىدۇ. بۇنىڭ بىرىنچىسى ئەن ھەرپى مەسدەرىيە بولىدۇ. ئىككىنچىسى، بۇ مۇشۇ پېئىل مازى، پېئىل مۇزارىنىڭ بېشىدا كېلىپ شۇنى مەسدەرگە ئۆزگەرتىدۇ. ئىككىنچىسى ئەننە ئىسمى ۋە خەبىرى، ئەننە ئىسمى ۋە خەبىرىنى، ئىسمىنى زىبەر خەبىرىنى پەش ئوقۇتۇش بىلەن بىرگە قوشۇپ، بۇنى بىر مەسدەر مەنىسىگە ئايلاندۇرىدۇ. ئۈچىنچىسى ما، مايى مەسدەرىيە. بۇ مەسدەرگە ئۆزگەرتىدۇ. ئەمدى قالغان ئۈچىنىسىنى تاپساڭلار بولغۇدەك بۇنى. چىقىپ ئالتە ئەمدى. مۇشۇ ئالتىنىڭ ئۈچىنى تېپىپ كېلىڭلار، مېنىڭ ئاغزىمغا ناھايىتى ئۈچى تېز كەلدى. ئىزدىسەم ئۈچى چىقىپ قالغۇدەك. سىلىمۇ ئىزدەپ بېقىڭلار قېنى. ئەگەر تاپالمىساڭلار، مەن دەپ بېرەي. ئەمما بەزى تازا ئىزدەپ تاپساڭلار ھېچ بولمىسا 5كە ئاپىرىسىلەر، يەنە بىرنى تاپالماسلىقىڭلار مۇمكىن. ئىزدەپ بېقىڭلار، تېپىپ قالساڭلار، فەبىھا ۋە نىئمەت، ياخشى، تاپالمىساڭلار، ئىنشائاللا مەن كېيىن دەپ بېرەي، ھەرپى مەسدەرىيەنىڭ ئالتە ئىكەنلىكىنى. شۇڭا مەسدەر مۇئەۋۋەل، بۇ كۆڭلىمىزدە شۇنداق مەسدەر دەپ، مەسدەر سەرىھ مەنىسىنى ئىپادىلەپ بەرگەنلىكى ئۈچۈن شۇ بۇنى قىياسىي مەسدەر دەپ قويىمىز. يەنە كىمنىڭ سوئالى بار؟ ئەگەر باشقىنىڭ سوئالى بولمىسا، بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەرگىچە بولسۇن.